من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئىمران بىن ھۇسەين رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىمران، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىزىقتۇردى بىزنى سەدىقە بېرىشكە ۋە توستى بىزنى مۇسلەتتىن، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مىشكاتۇل مىسابىھ دېگەن كىتابنى ئوقۇپ، كىتابۇل قىساس دېگەن بىر چوڭ بىر ماۋزۇغا كەلگەنتۇق. ئۇنىڭدىن كېيىن بابۇ قەتلى ئەھلىل رىددەتى ۋە سۇئاتى بىل فاساد دېگەن مۇشۇ بابقا كەلگەن. يەنى مۇرتەت بولغان، مۇرتەتكە لايىق بولغان كىشىلەرنى، يەنى ئۆلتۈرۈش. قانداق كىشى مۇرتەت بولىدۇ؟ ئۇنى قانداق ئۆلتۈرىمىز؟ ئۇنىڭدىن كېيىن، مانا، دۆلەت ئامانلىقىنى، جەمئىيەت ئامانلىقىنى بۇزىدىغان، مانا، بۇزغۇنچىلىققا ھەرىكەت قىلغان مۇشۇنداق سائىلارنىڭكى ئۆزىنىمۇ، ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى ئۆلتۈرىمىز. مانا بۇ توغرىلىق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن دەپ، مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى بىرىنچى پەسىلنىڭكى ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم مانا رىۋايەت قىلغان بۇ ھەدىس ئالدىنقى پەسىلدە تۈگىدى. ئەمدى شۇ پەسىلنىڭكى ئىككىنچى پەسلىگە كەلگەنتۇق. ئەمدى ئىككىنچى پەسىلدىكى، بۇ ئىككىنچى پەسىلمۇ يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىنى، يەنى رىۋايەت قىلىنىدىغان ھەدىس، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىمنىڭكى ھەدىسىدىن باشقا ھەدىس كىتابلارنىڭكى. ئەمدى بۇنىڭدا ئىككىنچى پەسىل دەيدۇ. ئىمران ھۇسەين رەزىياللاھۇ تائالا ئەنھۇما دېدى، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنى سەدىقە بېرىشكە قىزىقتۇرتتى. يەنى نەپلى سەدىقىنى بېرىشكە. ئەمما ئۇ پەرز سەدىقىنىڭكى ئۆزى ئۇنى قىزىقتۇرۇش، قىزىقتۇرمىسىمۇ، ئۇ مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، ئۇنىچۇ جەزمەنچۇ قىلىدۇ. شۇنداق بولسىمۇ ھەم ئۇنى قىزىقتۇرىدۇ بۇ ئام. ھەم نەپلى ئىبادەت، يەنى نەپلى سەدىقىنىڭكى ئۆزىنىمۇ، يەنى بېرىڭلار، بۇنىڭكى پايدىسى ناھايىتى جىق دەپ مۇشۇنى نېمە قىلدى؟ قىزىقتۇرۇپ، مانا بۇنىڭغا، سەدىقە بەرگەن ئادەمگە قانداق ساۋاب بولىدۇ؟ مانا قانداق، قانداق ئىشلار بولىدۇ؟ مانا مۇشۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ سۆزلەيتتى. ئەمدى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇسلەتتىن نېمە قىلدى؟ سۆزلەيتتى، توستى. يەنى مۇسلەت دېگەن، يەنى ئوخشىتىش. يەنى بۇ يەردە ئوخشىتىش دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، يەنى بۇ ھېلىقى بىر ئادەمنىڭكى بۇرنىنى، قۇلىقىنى ۋە ئەتراپىدىكى ئەزالىرى بولغان قول، پۇت ۋە زەكەرلىرىنى، ئەر كىشى بولۇپ قالغان بولسا، مانا ئايال بولۇپ قالغان بولسا، كۆكسىنى تارتىپ كېسىپ، مۇنداق بىر ئۆلتۈرۈشنىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزدىن نېمە قىلدى؟ توستى. بۇنى ئۇنداق بىر ئادەمنى ئۆلتۈرمەكچى بولغان بولساڭلار، مۇنداق بىر قىيناش ئارقىلىق بۇنداق ئۆلتۈرۈش قەتئىي بولمايدۇ، بۇ مانا ئېغىر بىر گۇناھ دەپ نېمە قىلدى؟ توستى دەيدۇ ئەمدى. ئەمدى مۇسلەت. مۇسلەت دېگەن ئەمدى مەسەلە يەمسىلۇ مۇسلەتەن، مەسلەن دەپ ئاشتاق كېلىدۇ ئەسلى. مەسەلە دېگەن ئوخشاش دېگەن گەپ. بۇ يەردە مەسەلە يەمسىلۇ دەپ مۇنداق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شۇ ھېلىقى قۇلىقى بىلەن شۇ بۇرنىنى ۋە شۇ ئادەملەرنىڭكى يەنە ھېلىقى ئەتراپىدىكى ئەزالىرىنىڭكى ئۆزىنى كېسىپ، مانا مۇشۇنداق ئۆلتۈرگەنلىكنىڭكى ئۆزىنى، يەنى كەسكەنلىكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ مۇسلەت دەيدۇ. ئۇنىڭكى جەمئىسى مۇسلات ۋە مەسۇلات دەپچۇ كېلىدۇ. ئەمدى ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر ئادەم ئەگەر جىنايەت ئۆتكەزگەن بولسا، مانا ئۆلتۈرۈشكە لايىق بولغان بولسا، مەسىلەن، مۇرتەت بوپتۇ، ياكى شۇنداق زىنا قىپتۇ، ياكى بولمايدۇ، ئادەم ئۆلتۈرۈپتۇ. مانا يا دۆلەتنىڭكى ئۆزىگە قارشى چىقىپتۇ. يەنى بىر، يەنى شۇ قارشى چىقىپ، ئۇ شەھەرنىڭكى ئامانلىقىنى، بىخەتەرلىكىنى، دۆلەتنىڭكى بىخەتەرلىكىنى ۋە جەمئىيەتنىڭكى بىخەتەرلىكىنى بۇزۇپتۇ. بۇزۇش ئارقىلىق خەقنى مۇشۇنداق قورقۇتۇپ، ماللىرىنى بۇلاپ، خەقنى ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئەگەر جىنايەت ئاشۇنداق بەكىتىلگەن بولسا، بۇنى ئاپىرىپلا ئۇنى نېمە قىلىش، ئۇنى ئۆلتۈرۈش. ئۆلتۈرگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنە ئۇنى تازا قىيناپ، ئۇنى ئاپىرىپ، يەنە پۇت-قولىنى كېسىپ، بۇرنىنى كېسىپ، ئۇنى داغلاپ، ئۇنداق ئۇ دۇرۇسچۇ ئەمەس. جىنايەت ئىسلام دىنىمىزدا نېمە دەپ بەكىتىلگەن بولسا، شۇ جىنايەتنىڭ ئۆزىنى بىرنى قىلىش كېرەك. شۇنى قىلىمىز، ئۇنىڭغا يانداپ يەنە بىر جىنايەتنى بەكىتىپ، ئۇنداق، يەنى يەنە بىر جازانى بەكىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنى مۇشۇنداق قىلىمىز دەپ، ئۇنداق قىلىدىغان ئىشچۇ يوق. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە ئىمام ناسائىي ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن نېمە قىلغان، رىۋايەت قىلغان. ئەمدى ئابدۇراھمان ئىبنى ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلدى، يەنى ئابدۇللادىن. دېدى ئابدۇللا، بىر بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر سەپەردە بىرگىچۇ ئىدۇق. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاجىتى ئۈچۈنچۇ بىزنىڭكى ئارىمىزدىنچۇ كېتىپ قالدى. يەنى مەن ھاجەت قىلىپ كېلەي دەپ تەرەت قىستاپ كېتىپتىكەن. شۇ تەرەتنى مەن ئادا قىلىپ كېلەي دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزدىن ئايرىلىپ، يىراق بىر يەرگە نېمە قىلدى، كەتتى. كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىز بىر ھۇممەرە، بىر جىگدىچۈك دەيلى. بىز بۇ ھۇممەرە دېگەن گەپ ئەسلى بۇ ھېلىقى قۇشقاچتەك يا قۇشقاچتىن سەل چوڭراق بىر قىزىل بىر نېمە ئىكەن، يەنى ئۇچارلىق ئىكەن. مانا مۇشۇ ئۇچارلىقنى بىز كۆردۇقكى، ئۇنىڭ بىلەن بىللە ئىككى دانە نېمىسى بار، باچكىسى بار. بىز شۇنى كۆردۇق. مەسىلەن، دەرەخ باركەن، شۇ دەرەختە ئۇ يەر بۇ يەر شۇ يەردە تۇرۇپتىكەن. دەرەخنىڭكى قېشىغا چۈشىدۇ ھەم سەپەردە ئۇ چاغنىڭ ئۆزىدە، يولداشتا ماڭغاندىن كېيىن، دەرەخنىڭكى ئەتراپىغا، يا دەرەخنىڭكى سايىسىغا چۈشىدىغان گەپ. شۇ ئىككى دانە باچكىنىڭكى ئۆزىنى نېمە قىلدۇق؟ كۆردۇق. پەرخۇن دېگەن نېمە ئۇ؟ باچكا دېگەن گەپ. ئۇچارلىقنىڭ بالىسىنىڭكى ئۆزىنى پەرخ دەيدۇ. شۇنىڭ بىلەن بىز تۇتۇۋالدۇق، بىز بۇ ھېلىقى جىگدىچۈك، يەنى قىزىل ئۇچارلىقنىڭكى، مانا بۇ ھېلىقى ئىككى دانە باچكىسىنىڭكى ئۆزىنى بىز تۇتۇۋالدۇق. يەنى ئۇ ئۇچالمىغاندىكىن، كىچىك بولغان، بىز ئۇنى تۇتۇۋالدۇق. تۇتۇۋالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ھېلىقى قىزىل ئۇچارلىق، يەنى جىگدىچۈكتىن، قىزىل جىگدىچۈك قىزىل بولدى يا، دەيلى، ياكى بولمايدۇ، قارا قۇشقاچ، ياكى بولمىسا قۇشقاچتىن ئەتراپىدا ئوخشاشراق بىر نېمە ئىكەن. ئەمدى شۇ قۇشقاچ شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ كەلدى، ئۇچارلىق. كەلگەندىن كېيىن ئۇ ئۇچارلىقنىڭكى ئۆزى، مانا ئۇ نېمە قىلدى؟ ئۇ تۇپەررىشۇ. يەنى ئۇ يايىدۇ دەيدۇ. يېيىشكە باشلىدى. يەنى قانىتىنى يېيىپ، ئاش بىز باچكىسى تۇتۇۋالغاندىن كېيىن ئاش پەرەش دېگەن يايدى دېگەن گەپ، پەررەشە، يۇپەررىشۇ، تەپرىش دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى تەپەررەشە، يەتەپەررەشۇ. نېمە قىلدى؟ يېيىلدى، يەنى يايدى. قانىتىنىڭ ئۆزىنى يوتقاندەك مۇشۇنداق ئايىپ ئەتراپىمىزدىن مۇشتاقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى. كېلىپ دېدىكى، مەن پەججە ھازىھى بىۋەلىدىھا. مانا كىم، مانا بۇنى ئۆزىنىڭكى بالىسى بىلەن مانا مۇشۇنداق نېمە قىلدى، قورقۇتتى. نېمە قىلىدۇ بۇ قۇشقاچ؟ مەن قاراپ قالسام، بۇنى قورقۇتۇپ، ئۆزىنىڭكى بالىسىنىڭ سەۋەبىدىن قورقۇتۇپ، مۇشۇ ئەتراپىڭدا يا كېلەلمەي، مۇشۇنداق قورقۇپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ. كىم قىلدى بۇنى؟ باشقىسىنى ئېلىۋېلىپ، دېگەن ۋاقىت ئۆزىدە. شۇڭا پەيغەمبەر دېدىكى، رۇددۇھا ۋەلەدەھا ئىلەيھا. مانا سىلەر بۇنىڭكى بالىسىنى ئۆزى قايتۇرۇپ بېرىڭلار. مانا ئۇگىسىغا قويۇپ، جايىغا بېرىڭلار بۇنى، دېدى. دەپ ئاندىن كېيىن كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قەريەتە نەملىن، بىر چىمەننىڭكى ئۆيىنى كۆردى. قەريە دېگەن گەپ ئەسلى يېزا دېگەن گەپ. يەنى شۇ ھېلىقى چىمەننىڭكى ئۆزى بىر توپلۇم ھالەتتە، يەنى بىر ھېلىقى جامائەتلىشىپ، يەنى ھېلىقى بىر يەرگە ئۇيۇشۇپ، مۇنداق بىر ياشىغان بولغاندىكىن، بۇنى، ئۇنىڭكى ياشىغان ئۇ يېرىنىڭ ئۆزىنى قەريە دەپ ئاتىغان گەپ. يەنى ئۆي دېگەن گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر چىمەننىڭكى بىر ئۆيىنى، يەنى يېزىسىنى كۆردىكى، جەزمەن ئۇنى نېمە قىلىۋاتتۇق، ئۇنى كۆيدۈرۈۋاتتۇق. كۆيدۈرۈۋاتقان چىمەننىڭكى بىر ئۆيىنىچۇ كۆرۈپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. كۆرۈپ، كىم يا، كىم كۆيدۈردى بۇنى؟ دېدى. دېگەندىكىن دېدۇق بىز، بىز كۆيدۈردۇق دېسەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، جەزمەن شەن لايىق كەلمەيدۇ شۇكى ئازابلانغاي، مەن ئازابلىغاي ئوت بىلەن پەقەت رەببۇننار. ئوتنىڭكى ئىگىسى بولغان زات، يەنى رەب، يەنى رەب تائالانىڭكى ئۆزى، مانا، ئوتنىڭ ئىگىسى شۇ، شۇ، شۇ. ئانداق بولغاندىكىن شۇ يارىتىپ ئاشۇنداق، ئىنسانلار پايدىلانسۇن دەپ ئاشۇنداق ياراتقان بولغاندىكىن، مانا بۇنىڭغا قارىتا ئۇ زاتنىڭكى ئۆزى شۇ ئوت بىلەن ئازابلاش، شۇ ئوت بىلەن ئازابلاشنىڭ ئۆزى شۇ زاتقا لايىق. ئەمما ئۇ زاتتىن باشقا بولغان مانا جانلىقلارنىڭكى ئۆزى بۇ ئوت بىلەن بىر نەرسىنى، جانلىق باشقا بىر نەرسىنى قىيناپ، مۇنداق بىر ئۆلتۈرۈش مانا ئىسلام دىنىمىزدا مانا بۇ قەتئىي دۇرۇس ئەمەس، دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان؟ مانا مۇشۇنداقچۇ توسقان دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، مانا ئىسلام دىنىمىز ھەر قانداق بىر ئۇچارلىق، جانلىق نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى قورقۇتۇش ۋە ئۇنى تۇتۇش سەۋەبسىز. بىكاردىن بىكار. مانا باشقىلىرىنى تۇتۇۋېلىش، شۇنىڭ بىلەن باشقىلىرى بىلەن ئۇ باشقىسىنىڭ ئاپىسىنى، يەنى، ئۇنى ئايرىۋېتىش. شۇنىڭدەك ھەر قانداق بىر جانلىقنىڭكى ئۆزىنى ئوت بىلەن ئۇنى يا كۆيدۈرۈپ ياكى داغلاپ ياكى قورقۇتۇش ئارقىلىق مانا ئازابلاشنىڭكى ئۆزى بۇ ئىسلام دىنىمىزگە قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ ئىسلام تارىخىدا مانا بىر ئادەمنى ئۆلتۈرۈپ، ئۆلتۈرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى، قىينايدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئوتتا ياكى، ھەر خىل مۇشۇنداق قىيناشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىش ھەرگىزچۇ بولۇپ باقمىغان. بۇنداق بىر ئىش يوق. ئەمما مانا مۇسۇلمانلارنىڭكى غەيرىي بولغان كاپىرلارغا نەدە بارغان بولسا ئالدى بىلەن مانا ئىنسانلارنى، شۇ يەردىكى ئىنسانلارنى ئۆلتۈرۈش، بىكاردىن بىكار قىيناش، زېمىننى بېسىۋېلىش، مانا ئەڭ ئەشەددىي ئوت بولغان، مانا ئەڭ ئەشەددىي ئازابلاشنىڭكى سەۋەبى بولغان ئوت ئارقىلىق نېمە قىلىدىغان، كۆيدۈرۈپ، مۇشۇنداق ئازابلىغان. ھەتتا مانا ھايۋانلارنىڭكى ئۆزىنى تىرىك ئاشۇنداق كۆيدۈرۈپ، پىشۇرۇپ، ئاشۇنداق قىلىۋاتقان مانا مۇشۇلارنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇ مانا جانلىقلارغا ئېغىر دەرىجىدە نېمە قىلغانلىق ئۇ، مانا جىنايەتچۇ ئۆتكۈزگەنلىك. ئەبى سەئىد خۇدرى، ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بۇ ئىككىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن بولىدۇ مېنىڭكى ئۈممىتىمدە ئىختىلاپ ۋە پۇرقەت بولىدۇ دەيدۇ. مېنىڭكى ئۈممىتىمدە، يەنى ماڭا مەنسۇپ بولغان، يەنى مەن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتى دەپ قىلىدىغان ئاشۇ كىشىلەرنىڭكى ئىچىدە بىر-بىرسى بىلەن ئىختىلاپلىشىش، بىر-بىرسى بىلەن قارشىلىشىش، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىر-بىرسىدىن نېمە قىلىش، بۆلۈنۈش، پارچىلىنىش، ئايرىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر ئىش نېمە بولىدۇ؟ ئۇ جەزمەن بولىدۇ دەيدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا يوق. شۇنىڭدەك مانا ئەبۇ بەكرى، ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىدىمۇچۇ يوق. ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا ھەم يوق. ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاخىرقى ھاياتىدا، يەنى خاۋارىجدىن ئىبارەت بولغان، مانا ئاش پىرقىلەر چىقىش ئارقىلىق، مانا ئۇ زاتنى شېھىت قىلدى. شۇنىڭ بىلەن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ زامانى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ پىرقىلارنىڭكى، مانا، بۇ پىرقىلارنىڭكى ئۆزى شۇ چاغدا ئۆزى نېمە بولدى؟ پەيدا بولدى. پەيدا بولۇش ئارقىلىق خاۋارىج، راۋاپىز، مانا شىئە، ئۇنىڭدىن باشقا مۇئتەزىلە، قەدەرىيە، مۇجەسسىمە، مانا بۇ قاتارلىق، مانا بۇ ئىسلام دىنىنىڭكى، مانا ئاشۇ مۇھەممەد ئەلەيھىسسالامدىن تارتىپ تا ئەلى رەزىياللاھۇ تائالا زامانى كەلگۈچە بولغان بۇ ھەممە ئادەم بىر ئىتتىپاقتى. شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا زامانى كەلگەن ۋاقتىمىزدا مۇشۇنداق پىرقىلار ۋۇجۇدقا كەلدى. بىر-بىرسى ئىختىلاپلىشىش. مانا بۇ يەردە ئىختىلاپ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە بۇ ئىدېئولوگىيە، يەنى ئېتىقاد تەرەپتىكى بولغان ئىختىلاپلىشىش. ئەمما ئەھكام تەرەپتە بولغان ئىختىلاپلىشىش بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. چۈنكى ئىختىلاپنىڭكى بىر-بىرسىگە ئاپىرىپ بۆلۈنۈشنىڭكى ئاساس نېمىسى ئىدېئولوگىيە، يەنى ئېتىقاد تەرەپتىن شۇ يەردە قارىتىلىدۇ. بۇ ئەڭ چاتاق، بۇ ئەڭ بالايىئاپەت، مۇسىبەت. ئەمما ئەھكام تەرەپتىن بولغان بىر-بىرسىگە ئوخشىماسلىقنىڭكى ئۆزى، بۇ بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. مەسىلەن، ئەھكام تەرەپتە بولغان شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا، تابىئىن ۋە تەبىئىي تابىئىننىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە 12، مانا، چوڭ مۇجتەھىد ئالىملار بولغان. شۇنىڭ ئىچىدە، مانا، كۈنىمىزگە كەلگۈچىلىك، يەنى شۇ 12 ياكى ئۇنىڭدىن جىق، ئاشۇنداق كاتتا ئالىملارنىڭكى، مانا، ئاشۇنداق بىر ئىختىلاپى، يەنى مەزھەپ، يەنى بۇ يەردە ئەھكام تەرەپتە ئوخشىماسلىق كۆز قاراشلىرى چوڭ بولغان. بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇنىڭكى ئېتىقاد ھەممىسى ئوخشاشتى. ئېتىقادتا ئوخشاش، ئەمما ئەھكامدا ئوخشىمايتتى. مانا بۇلارنىڭكى مۇشۇنداق ئوخشىماسلىق سەۋەبىدىن بۇ بىر سەككىز ياكى 12 بولۇش بىلەن، شۇڭا كېيىنكى ئۆلىمالىرىمىز بۇ ئىختىلاپنىڭ ئۆزى تۆت ئىمامغا مەركەزلەشتۈرگەن. بىرسى ئىمام ئەزەم، ئىمام شاپىي، ئىمام ئەھمەد، ئىمام مالىك. مانا بۇ تۆت ئاساس ئېقىمغا مەركەزلىشىدۇ بۇ ئەھكام تەرەپتىن بولغان ئوخشىماسلىق. بۇ يەردىكى ئوخشىماسلىق پەقەت ئەۋزەل ياكى ئەۋزەل ئەمەس دېگەننىڭكى ئۈستىدە بۇ نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئاساس ئوخشىدۇ. بەزى تەرەپتىن، ھېلىقى ئۇنىڭدىن يۇقىرىراق مەسىلىنىڭ ئۆزىدە، مانا ۋاجىپ ياكى پەرز دېگەن گەپنىڭكى ئۆزىدە ئۇنداق بىر ئوخشىماسلىق، مانا 5% يا 10% ئەتراپىدا بولسىمۇ، ئەمما بۇنىڭكى ئاساس ئوخشىماسلىق مەسىلىسى سەل مانا قىلساق سەل ئوبدان ياكى مانا قىلمىساق سەل ئوبدان بولمايتتى دېگەن تەرىپىدىچۇ بولغان. ھەرگىز بۇ يەردىكى ئىختىلاپنىڭ ئۆزى بۇ، مانا ئوتتۇرىسىدا بىر-بىرسىگە دۈشمەنلىك ئاپىرىدىغان، بىر-بىرسىگە ئۇرۇشىدىغان، بىر-بىرسىگە مانا سەن مۇرتەتتىڭ، سەن دىندىن چىقتىڭ دەيدىغان، بىر-بىرسى بىلەن نىكاھلىشىش ۋە بىر-بىرسىنىڭكى ئۆلتۈرگەن، مانا قۇربانلىق ياكى ھايۋانلىرىنىڭكى ئۆزىنى يېيىشنىڭكى ئۆزىنى ھېچكىم توسمىغان. چۈنكى ھەر كىشى، مانا ھەر ئىمام ئۇ ھەقىقەتنىڭكى ئۈستىدە. ھەقىقەتنىڭ ئۈستىدە بۇ ئەھكام تەرەپتە بولغان، پۇرۇئات مەسىلىسى تەرەپتە بولغان، نېمىنىڭكى ئۆزىنى مەن ئۇنى تاپىمەن دەپ شۇ ئارقىلىق ئىجتىھات قىلىپ، ئۇلار شۇ ئىجتىھاتنىڭكى ۋەزىپىسىنى ئۆتىگەن. ئۆتىگەن بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا، ئەگەر توغرا بولغان بولسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىگە ئاساسەن ئىككى دانە ساۋاب بولىدۇ. ئەگەر ئۇ توغرا بولمىغان بولسا، ئۇ چاغدا بىر دانە ساۋاب بولىدۇ. يەنى ئەھكام، پۇرۇئات مەسىلىسىدىكى ئۆزىدە ئانچە چاتاقچۇ يوق. بۇ ھەرگىز بىر-بىرسىگە بولغان ئىمانىي قېرىنداشلىق، ئىسلامىي قېرىنداشلىق، ئىتتىپاقلىق ۋە بىرلىكتىن ئىبارەت بولغان بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە ھەرگىز بۇنىڭ ئۈچۈن ئاپارمايدۇ. ئەمما بۇ يەردىكى ئىختىلاپ، بۇ يەردىكى بۆلۈنۈشنىڭكى ئۆزى ئاساسەن ئېتىقادىي تەرەپتە بولغان، مانا بۇچۇ ئىختىلاپچۇ شۇ. مانا پىكرى ۋە ئۇنىڭدىن باشقا چۈشەنچە، ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق دۇنيا كۆز قاراش ياكى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا، يەنى قۇرئانى كەرىمدىكى بولغان بەزى ئايەتلەرنىڭكى ئۈستىدىكى بولغان چۈشەنچىنىڭ ئۆزى ئېتىقادىي مەسىلىدە چۈشەنچە بولۇپ، بۇ يەردە كېلىپ چىققان ئىختىلاپ بولۇپ، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئوتتۇرىسىدا مانا مۇشۇنداق يەنە قان تۆكۈشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئۈممەتنىڭكى ئۆزىنى بالايىئاپەتكە ئەكەلگەن، مانا بۇ ئۈممەت ئىسلامنىڭكى ئۆزىنى مانا ئومۇميۈزلۈك مانا يەر شارىنىڭ ھەممە تەرىپىگە مانا تارىلىپ بېرىشتىن ئىبارەت بولغان بۇ غايىگە ئاساسىي جەھەتتىن بۇ يەردە توسۇپچۇ قالغان. شۇنىڭ بىلەن بۇلار ئۆز ئىچىدە ئۇرۇش-تالاش بولۇپ، بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ، ھېلى خاۋارىج، ھېلى شىئەنى ئۆلتۈرۈۋاتقان، شىئە قوپۇپ ئەھلى سۈننىنى ئۆلتۈرۈۋاتقان، ھېلى مۇتەزىلە قوپۇپ، قالغان مەزھەپتىكىلەرنى ئۆلتۈرۈۋاتقان، ھېلى ئىسمائىلىيەت قوپۇپ ئانى ئۆلتۈرۈۋاتقان، ئەھمەدىيە مۇشتاق قىلغان، دۇرۇزى، مانا نۇسەيرى دېگەنلىدەك، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى ئۇنى كاپىر، بۇنى مۇرتەت دەپ ئاشۇنداق قىلىپ ئۆلتۈرۈۋاتقان ئىش شۇ چاغدا بارلىققا كەلگەن. مانا بۇنى ئېلىپ كېلىدۇ. مانا ھازىرقى كۈندىكى بولغان، مانا ئىختىلاپىي مەسىلىنىڭكى ئۆزى بىر-بىرسىگە بۆلۈنۈش بولغان ئىسلام دۇنياسىدىكى مۇشۇنداق، مانا ئاساس، مانا مەركىزىنى ئۇرۇپ مۇشۇ ھالەتكە ئەكىرىپ، پالەچ ھالەتكە ئەكىرىپ قويۇشنىڭكى ئاساسى نېمىسى نېمە ئۇ؟ ئېتىقادىي مەسىلىدىن كېلىپ چىقتى. مۇشۇ يەردە ئەھلى سۈننە بىلەن شىئە ئوتتۇرىسىدىكى ئۇرۇش. شۇنىڭدەك ئۇ يەردىكى ئەلەۋى، ئۇ يەردىكى بولغان نۇسەيرى، ئۇ يەردىكى بولغان بۇسەيرى، شۇنىڭدەك ئەلەۋى قاتارلىق مانا مۇشۇ كۆز قاراشتىكى ئىنسانلار مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈپ ۋە ئۇنىڭدىن باشقا مۇسۇلمان دېگەندىن باشقا، مەسىلەن، ئەھلى سۈننە دەپ تۇرۇپ كىچىككىنە بىر ئىختىلاپىي بىر ئېتىقادىي كۆز قاراش تەرەپتىن ئوخشىمىغانلىقتىن بىر-بىرسى نېمە قىلىپ، قورال ئېلىپ بىر-بىرسى ئۆلتۈرىدىغان مۇشۇ ھالەت، مۇشۇ ھالەتكە ئەكىپ قويدى. ئەگەر بۇلار ئىتتىپاقلىشىپ، بۇلار مانا بىر ئىتتىپاق بولۇپ، بىر قول بولۇپ، بىر بەدەن بولۇپ، مانا مۇشۇ ھالەت بولغان بولسا، بىز ئىسلام دۇنياسىنىڭكى ئەھۋالى بۇنداق بىر ئېچىنىشلىق ئەھۋاللارغا، بۇنداق بىر ۋەيران بولغان، بۇنداق بىر مۇسىبەت يەتكەن، بۇنداق بىر ئىگە-چاقىسىز قېلىپ قالغان بىر ھالەتكە كەلمەيتتى. بۇلار پەقەت ئۆز ئوتتۇرىسىدا مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزىنى مۇسۇلمانلىقتىن چىقىرىش، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزىنى مۇسۇلمان ئەمەس دەپ، ئۇنى قېنىنى ھالال دەپ، مۇشۇنداق بىر-بىرسىنى ئۆلتۈرۈشۈش ئارقىلىق مانا بۇ ئىشلارچۇ بولغان. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا بۇ يوقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۆجىزە خاراكتېرلىك بۇ گەپنى شۇ دېگەن. ئەمەلىيەتتە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىدا، شۇ يەردىكى زاماندىن باشلاپ بۇ ئىشچۇ ۋۇجۇدقا كەلگەن. تا كۈنىمىزگە كەلگۈچە مۇشۇنداق ئىشچۇ بولۇۋاتىدۇ. بۇ يەردە ئىسلام دۇنياسىغا ھازىر قاراپ باقساق، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى كاپىر بىلەن ئۇرۇشۇپتۇ، ماۋۇ بىز كاپىرلار ئۇرۇشىمىز دەيدىغان بىر ئىش يوق. ئەمدى بولۇپ قالسىمۇ، ئۇنىڭكى ئۇسۇلىنى توغرىچۇ قىلالماقلىق. داۋاملىق بۇ نېمە بولۇۋاتىدۇ؟ مەغلۇپ بولۇۋاتىدۇ. ئەمدى قانداق قىلىدۇ ئەمدى بۇلار دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، قومۇن يۇھسىنۇنە قىل. ئۇ مېنىڭ ئىختىلاپ ۋە بۆلۈنۈپ چىققان. بىزنىڭكى مۇشۇ مەسىلەن، بۆلۈنۈپ چىققان مەسىلىسىنىڭكى ئۆزىگە قارىساق، بىزنىڭكى ئىسلامنى، دىنىمىزنى، مانا قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان بىر جامائەت شەكىللىنىش. مانا مۇشۇ مەسىلىگە قارىساق، شۇنداق بىر جامائەتنىڭكى ئىچىدە تۇرۇپ، شۇ ئادەملەر باشتا شۇ ھالەت شەكىللەنگەن. شەكىللەنگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، بۇنىڭدىن كېيىن شۇ كىرىپ ئاشۇنىڭ ئىچىدە بولۇپ بولغاندىن كېيىن شۇ يەردە بۆلۈنۈپ چىققان ياكى كىرمەيۋاتقان. ئۇنى مۇشۇنداق ھەر خىل نەرسە بىلەن ئۆزى، بىر پارچە، بىر ئايرىم بىر گۇرۇپ، ئايرىم بىر شەكىللەندۈرۈش ئارقىلىق، مانا مۇشۇنداق قىلىۋاتقان ئىشلارنى، مانا شۇ قىلىش ئارقىلىق بىز ئۇيغۇرلار، مانا بىر-بىرىمىزگە كۈچ كۆرسىتىش ئارقىلىق، مانا ئاساسىي دۈشمەن بولغان، مانا، يەنى نىشاننى دۈشمەنگە قاراتماستىن، ئۆز ئىچىمىزدە بولغان ھەر قانداق بىر ئىش بولسا، ياكى ئۇنداق ئىش ۋە بۇنداق ئىش بولسا، مانا مەن ما ئىشنى قىلىۋاتتىم كۆر. سەن قىلىپ قالدىڭ، سەن قىلىپ قالدىڭ دېيىش ئارقىلىق، مانا مۇشۇنداق بولغان ئىشلارنى شۇ كۆرۈۋاتىمىز. مانا كۆرۈش ئارقىلىق بىزنىڭكى، مانا بۇ شەرقىي تۈركىستاندىن ئازاد قىلىشتىن ئىبارەت بولغان بۇ داۋانىڭكى، مانا مۇشۇ ھالەتكە تېخى تەرەققىي قىلماي، يەنى شۇنداق بىر پۇرسەت ھالەتتە بولسىمۇ، يەنى مۇشۇ ھالەتتە تۇرغۇن بىر ھالەتكە كېلىپ، ئۆز ئىچىدىكى مۇشۇنداق پاراكەندىچىلىك، شۇنداق، ھەپىلىشىۋاتقانلىقىنى بۇنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇ ھازىر جەمئىيىتىمىزدە بار بۇ. جەمئىيىتىمىزدە بار. بۇنداق بۆلۈنۈشنىڭكى ئاساس، يەنى ئۇنىڭكى ئارقا تەرىپىگە قارىساق، جەزمەن مۇبھەم. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ نېمە ئۈچۈن بۆلۈنىدۇ؟ نېمە ئۈچۈن پارچىلىنىدۇ؟ نېمە ئۈچۈن بۆلۈنۈپ چىقىدۇ؟ نېمە ئۈچۈن؟ ئەگەر شەخسىي مەنپەئەتى بولغان بولسا، شەخسىي مەنپەئەتنىڭكى ئۆزىنى ئومۇمىي مەنپەئەتنىڭكى ئالدىغا قويالمىغان ئادەمنى قانداقمۇ؟ ئۇ ئادەمنىڭكى داۋايى ئادەم، ئۇ ئادەمنى ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان، بۇ داۋاغا ساھىب چىقىدىغان بىر ئادەم، ئىگە چىقىدىغان دەپ ئۇنداق ئىشەنگىلى بولىدۇ. ھەم ئۇ ئادەمنىڭكى ئارقىدىن ھە ئۇ دەپ ماڭغىلى بولىدۇ. قانداق قىلىپ بىردە ماڭغىلى بولىدۇ؟ مانا ئۇ قوم قانداق قوم؟ مانا بۆلۈنۈپ چىققان قوم كىشىلەر. ئۇلار بىر كىشىلەركى، ئۇلار مانا سۆزنى ناھايىتى چىرايلىق قىلىدۇ. سۆزى چىرايلىق. ئاي، بۆلۈنۈپ چىققان ئادەملەرنىڭكى ئۆزىگە قاراپ باقساق، سۆزى بەك چىرايلىق. مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا خاۋارىج، راۋاپىز، شىئە، ئاش مۇئتەزىلىدىن ئىبارەت بولغان، مانا زامانىمىزدىكى قۇرئانچىلار دەيدۇ. مانا مۇشۇلارنىڭكى سۆزى ناھايىتى چىرايلىق. سۆزنى بەك چىرايلىق قىلدى دەيدۇ. ناھايىتى بالاغەتلىك، ئاشۇنداق، ناھايىتى يېقىملىق، ئاشۇ چىرايلىق، ئىلمىي قىلدىم دەپ ئاشۇنداق شۇ قىلىدۇ. لېكىن ئۇلار مانا قىلىقنى ئەسكى قىلىدۇ. قىلىقى ئۇ دېگەن سۆزگە مۇۋاپىق كەلمەيدۇ. قىلىقى نېمە؟ ئۇ ناچار. شۇ دەۋاتقان قۇرئانغا ئەمەل قىلغىلى ئۇنىمايدۇ. مانا ئاشۇنداق يالغان، ياۋىداق، ئاشۇنداق ھەر خىل ئاشۇ ھارام بولغان ئىشلارنى بولۇشۇ قىلىدۇ. چۈنكى ئۇلار سۈنئىي قىلغان بولغاندىن كېيىن، شۇ سۈنئىي قىلىقنىڭكى ئۆزىدە ئەسلى تېگىدە ۋۇجۇدىدا بولمىغاندىن كېيىن، ئۇ قىلىقنى شۇ قىلغىلى شۇ ئۇنىمايدۇ. قانداق قىلىدۇ دېسە، مانا مۇنداق قىلىدۇ. يەقرەئۇنەل قۇرئان. بۇلار قۇرئاننى ئوقۇيدۇ. بىز قۇرئان يېتىدۇ دەپ قۇرئان ئوقۇيدۇ. شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدىن تارتىپ، شۇ چىققان پىرقىنىڭكى ئاساس نېمىسى قۇرئانغا تايىنىپ تۇرۇپ، ھەدىسكە ئۇنىماي، ئەگەر ھەدىسكە ئۇنىغان بولسا، بۇنچە ھالەتتىچۇ بولمايتتى. مۇشۇ خاۋارىج دەيلى، شىئەلەر دەيلى، ئۇنىڭدىن باشقا مۇئتەزىلە، ئۇنىڭدىن باشقا مۇشۇ راۋاپىز دېگەنلىدەك، مۇشۇ ئىسمائىلىيە، نۇسەيرى، دۇزەيرى، دېگەنلىدەك ئاشۇنداق پىرقىلارنىڭكى ئۆزىگە قارىساق، بۇلار ھەدىسكە ئۇنىماقلىق بۇلار. ئاساس قۇرئاننى دەيدۇ ئەمدى. ئۇلار قۇرئاننى ئوقۇيدۇ دەيدۇ. ئاغزىدا قەرەئە دېگەن قۇرئان ئوقۇيدۇ. لېكىن ئۆتۈپ كەتمەيدۇ بۇ قۇرئان. ئۇلارنىڭكى ما ئىككى تەرىپىدىكى مۇشەدىنچۇ ئۆتۈپ كەتمەيدۇ. تۇرقىيەتۇن دەيدۇ، تۇرقۇ، تاراقىيە دېگەن، تۇرقۇۋەتۇننىڭكى جەمئىسى. تۇرقۇۋە دېگەن ما ئىككى نېمە بار، ئىككى تەرەپتە ھېلىقى سۆڭەك. مۇشۇنىڭكى ئۆزىنى تۇرقۇۋەتۇن دەيدۇ ئەرەبچىدە. مانا ئىككى يەر ساقلايدىغان نەرسە ما ھېلىقى گىدەننىڭ. مانا قۇرئاننىڭ ئۆزى، ما ئاغزىدا ئوقۇغان قۇرئان مۇشۇ يەردىن ئۆتۈپ كەتمەيدۇ دەيدۇ. مۇشۇ يەردىن ئا تەرەپكە ئۆتمەيدۇ. يەنى ئا تەرەپ نېمە بار؟ يەنى قەلب بار. قەلبكە ئۆتمەيدۇ. پەقەت مۇشۇ ئاغزى بىلەن مۇشۇ يەردە ئوقۇيدۇ بۇلار. مانا، مۇشۇ يەردىن ئۆتۈپ، بۇ يەردىن ئۆتمەيدۇ. ئۆتمىگەن قانداق بولىدۇ بۇ ئۆتمەيدىگەن گەپ؟ قۇرئاننى مانا مۇشۇنداق ئۆتمەيدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە، مانا بۇنىڭكى ئاش قۇرئاننى ئوقۇش، ئاش مەخرەج. ما قۇرئاننى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ھەرپلەر ما مۇشۇ يەردىن ئاغزىدىن مۇشۇ تەرەپتىن چىقىدۇ. ئوقۇغان قۇرئان مۇشۇ مەخرەجدىن ئۆتۈپ كەتمەيدۇ. يەنى مۇشۇ ھەرپنىڭكى ئاشۇ ھېلىقى ئۈن ئالغۇ، سۈن ئالغۇدەك، ئۇنىڭكى نېمىسى ئاشۇ ئاغزىدا ئاشۇ يەردە قېلىپ قالىدۇ دەيدۇ. نى كاللىسىغا، نى ما قەلبىگە تەسىر قىلمايدۇ دەيدۇ. تەسىر قىلمايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، بۇنىڭكى ئوقۇغان قۇرئانى پەقەت مۇشۇ يەردە مۇشۇ يەردە قالىدۇ دېگەن گەپ، ئۆتمەيدۇ دېگەن، يەنى ئاللا تائالا بۇنىڭكى ئوقۇغان قۇرئانىنى قوبۇل قىلمايدۇ. يەنى ئوبدان مەقسەت، ياخشى نىيەتتە، خالىس نىيەت بىلەن ئوقۇمايدۇ. نېمىشقا ئوقۇيدۇ؟ ئۆزىنىڭكى ئاشۇ يامان، ئەسكى پىكىرنى، ناچار، خاتا پىكىرنىڭ ئۆزىنى راۋاجلاندۇرۇش ئۈچۈن، ئۇنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ئوقۇيدۇ. نىيىتى خالىس ئەمەس. بۇ كۆتەرمەيدۇ دېگىنى شۇ. ئەمدى ئۇلار يەنە بىرسىگە ئاساسەن، مۇشۇ ئۆزىنىڭكى مۇشۇ يەردىن ئۆتمەيدۇ بۇ قۇرئان دېگىنى. يەنى قۇرئان مۇشۇ يەردە قېلىپ قالىدۇ، بۇلار بۇ قۇرئانغا ئەمەل قىلمايدۇ دېگەن گەپ. ئۆزى قۇرئاننى ئوقۇپ، قۇرئانغا ئەمەل قىلغىلى بولمايدۇ. مانا مۇنداق پىرقىلار بولىدۇ دەيدۇ. مانا زامانىمىزدىكى ھەر خىل پىرقىلارنىڭكى ئەھۋالىغا قاراپ باقساق، مەن قۇرئان، قۇرئان دەۋاتقانلارنىڭكى ئۆزىمۇ، مانا بىزنىڭكى ھازىرقى زامانىمىز بۇ ئەۋج ئېلىپ كەتتىغۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن باشقا بولغان خاۋارىجنىڭكى پىكىرلىرى بار، مەن خاۋارىج دېمەي ئەمدى. پىكىرلىرى بار، خاۋارىجنىڭ پىكرى. يەنى ئا كاپىر، با كاپىر دەپ، مۇشۇنداق يۈرىدىغان. ئۇنىڭدا بار شىئە يوق. ئەمما شىئەنىڭ پىكىرلىرى بار. مەن شىئە دېمەيدۇ. شىئەنىڭ پىكرىنى ئېلىۋالىدۇ. ئەمما دۇرۇزنى، نۇسەيرى، ئۇنىڭدا بار ئىسمائىلىيە، ئەھمەدىيە دېگەندەك ئاشۇنداق ئازغۇن پىكىرلەر مەن شۇنىڭدا دېمەيدۇ. لېكىن شۇنىڭكى پىكرىنى ئېلىۋالىدۇ. مانا شۇنىڭكى پىكرىنى ئېلىۋېلىپ، شۇنىڭ بىلەن بۇلار قۇرئانغا ئەمەل قىلىمىز دەپ، قۇرئاننى ئوقۇغانغا بىنائەن ئۇلارنىڭكى قۇرئان مۇشۇ يەردە قېلىپ قالغان گەپ. ئۇنىڭغا ئەمەل قىلغىلى بولمايدۇ. قۇرئاننى ئومۇميۈزلۈك، يەنى قۇرئاننى چۈشەنگۈدەك ئۇسۇل بويىچە تەپسىر قىلىپ، مانا ئۆلىمالىرىمىز قويغان شۇ ئۇسۇل بويىچە چۈشۈرۈپ قالغان بولسا، ئۇ ھالەت شۇ بولمايتتى. ئۇ ھالەت شۇ بولمايتتى. بۇلار قانداق قىلىدۇ؟ يەمرۇقۇنە مىنەددىن. مەن ئالدىنقى دەرسىمىزدە دېگەن، مەرەقە يەمرۇقۇ دېگەن. يەنى ئۆتۈپ كېتىدىلەر ئۇلار دىندىن. خاۋارىجنىڭكى بىر سۈپىتى مارىق دەپ ئاتىلىدۇ. چۈنكى مارىق دېگەن مانا قارشى چىققان ئەكسىل ئىنقىلابچى بىر ئوچۇم ئۇنسۇرلار دېگەن گەپ. بۇ ھېلىقى ئىسلامىي دۆلەتكە قارشى چىققان، يەنى ئاز بىر قىسىمدىكى نېمىلەر ئۇ؟ ئەكسىيەتچىل ئۇنسۇرلار دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ خاۋارىج ھەم مارىق دەيدۇ. مەرەقە دېگەن چىقىپ كەتتى دېگەن گەپ، بىر يەردە تۇرمايدۇ، شىققىدىلا تۇرمايدۇ شۇ ھېلىقى. بۇلار دىندىن چىقىپ كېتىدۇ. بۇ يەردە دىندىن چىقىپ كېتىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن دىندىن بىراقلا كاپىر ھالەتكە چىقىپ كېتىدۇ دېگەنلىك ئەمەس. بۇ يەردە دىننىڭكى ئاساس قانداق بولىدۇ؟ ئىسلام دىنىمىزنىڭ ئاساسىي تەبىئىتى بىر ئادەم مۇسۇلمان، مۇئمىن بولغاندىن كېيىن دەرھال ئىسلام دىنىمىزنىڭكى مەسئۇل بولغان كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ بەيئەت قىلىدۇ. شۇ ئارقىلىق مانا ئىسلام دىنىمىزگە مانا توپلاشقان، بىرلەشكەن، مانا ئۇيۇشقان مۇشۇنداق بىر دىننى ئاساس قىلغان بىر دىن بولغاندىكىن، بۇ يەردە توپلىشىش، بۇ يەردە مانا بىرلىككە كېلىشتىن ئىبارەت بولغان بۇ تەبىئەتنى ئالغاندىكىن جەزمەن ئۇنى ئۇيۇشقان يەرنىڭ ئۆزىدە ئىككى ئادەم يا ئۈچ ئادەم بىر بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى باشقۇرىدىغان، ئۇنىڭ مەسئۇل بولغان بىر ئادەم بولىدۇ. بۇ ئىسلام دىنىمىزنىڭ ئاساس تەبىئىتىچۇ بۇ. مانا بۇنىڭكى ئۆزىنى دىن دەپ ئاتىشى مانا جەمئىي بولۇپ، ئىتتىپاق بولۇپ، بىرلىك بولۇش دىننىڭ ئۆزى بۇ. ئەمما ئۇنداق بولماسلىقچۇ ئىسلام دىنىمىز بۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ بۇيرۇمايدۇ. مانا بىر قانچە ئايەتلەردە بار. ھەممىمىز ئوقۇيمىز. «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئەن» دېگەن مەزمۇندىكى نېمە؟ ۋە ئۇنىڭدىن باشقا بىر مۇنچە ئايەتلەر بار. ئىسلام دىنىمىز بۇنى بۇيرۇغاندىن كېيىن، ئەمدى شۇنىڭ ئىچىدە نېمە قىلىش؟ شۇڭا قۇرئانى كەرىمدە «يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئەتىئۇللاھە ۋە ئەتىئۇر رەسۇل» دېگەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا «ۋە ئۇلۇل ئەمرى مىنكۇم»، سىلىنىڭ ئىچىدە چىققان مۇشۇنداق مەسئۇل كىشىلەرگە نېمە قىلىڭلار؟ بويسۇنۇڭلار دېگەن مەزمۇندىكى بىر قانچە ئايەتلەر بولغاندىن كېيىن، مانا بولۇپمۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا بويسۇنۇش دېگەن بولغاندىن كېيىن، بويسۇنۇش بۇ دىننىڭ ئاساسىي نېمىسى ئۇ؟ بىر قىسمى. ئەمدى بۇ يەردە بويسۇنۇشتىن ئىبارەت بولغان، بۇ بويسۇنۇشتىن بولغان تائەتكە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تائەتۇل ئىمام. ئىمامدىنچۇ ئۇ يەردە چىقىپ كېتىدۇ. ئەسلى مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ بۇ يۈرۈپ، بۇ ئادەم باشتا بويسۇنغان. بويسۇنغاندىن كېيىن ئۇ يەردىكى مەسئۇللاردىن پارچىلىپ چىقىپ، ياكى شەخسىي مەقسەت يا غەرەز ئارقىلىق بۆلۈنۈش، پارچىلاش ۋە دۈشمەنلىك قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئارقىلىق بۆلۈنۈپ چىقىدۇ. بۇ يەردە دىندىن مۇراد تائەتۇل ئىمام، بۇنى ئالىمىز. مانا بۇلار شۇ ئىمامغا بويسۇنۇشتىن چىقىپ كېتىدۇ. ئاغزى سۆزىنى چىرايلىق قويۇپ، ئۆزلىرى قىلىشنى مۇشۇنداق قىلىپ قويۇپ. ئەمما ئەمەلىيىتىدە قەلبىدە ئۇ ئىش يوق، نىپاق، مۇناپىق. مانا مۇشۇ ئىشلارنى ھازىر كۆرۈۋاتىمىز. بىر يەرگە كەلگەن ۋاقتىدا ھەممە ئادەم شۇنداق قىلىدۇ. ھە ماقۇل. ئۇنىڭدىن كېيىنچۇ، چىققاندىن كېيىن مۇناپىق. يەنى ئايالى دېگەن بويىچە قىلماي، يەنە ئۇنى تىللىغان، يەنە بۇنىڭ ئارقىدىن گەپ قىلغان، ئانا شۇنداق غەيۋەت شىكايەت. مانا بۇلار شۇ تائەتۇل ئىمامدىن چىقىپ كېتىشى، مانا ئوق يانىڭكى ئۆزىنى، يەنى ئوقنىڭكى ئۆزىنىڭكى، مانا ئېتىلغان يەردىن چىقىپ كەتكەندەك چىقىپ كېتىدۇ. ئاشۇ تائەت ئىمامدا مەن بويسۇندۇم دەيدۇ. بويسۇنۇش ئارقىلىق بۇ قەلبىگە كىرىدۇ. قەلبىگە كىرىشتە ئۇ رەسمىي ئۇ بويسۇنۇش قەلبىنىڭ ئىچىدە ئورۇن ئالمايدۇ. ئورۇن ئالماي قانداقكىن ئوقنىڭكى ئۆزى ئۇ رىميەت دېگەن مەرمى، يەنى ئېتىلغان، يەنى قارىچۇق ياكى گۆش بىر يەرگە دېسەك، ئاشۇ يەرگە كىرگەن ۋاقتىمىزدا ئوقنىڭكى ئۆزى شۇنداق كىرىپ چىقىپ كېتىدۇ. يەنى تۇرمايدۇ، يەنى ئىچىگە ئۆتمەيدۇ ئوقنىڭكى ئۆزى. يا ئىچكى ئەزا ياكى ئىچىدىكى ئۈچەي بىر يەرگە ئۆتمەيلا، بېرىپلا شۇ تېگىدىغان يەرگە تېگىدۇ. چىقىپ ئاندىن بىر قالماي، ئۇ چىقىرىۋاتسام بولدى دەپ چىقىپ كېتىدۇ. مۇشۇنداق بۇ كىشىلەر. مانا ئۇ يەردە تائەت، ئىبادەت، يەنى تائەت ئىمامنىڭ نېمىسى رەسمىي بويسۇنمايدۇ. ئۇ يەردە قەلبىدە بىر كېسەل بار. شۇ ئارقىلىق شۇ مۇشتاق قىلغان، يەنى مۇشتاقچۇ بولىدۇ. مانا بۇلار قايتالمايدۇ، ئۇلار نېمىگە؟ دىنغا قايتالمايدۇ. يەنى ئۆزىنىڭكى تائەتۇل ئىمام بولغان نەرسىنىڭكى ئۆزىگە ھەرگىز بولغۇچە قايتىپ كەلمەيدۇ. مانا تارىختىن بولغان ئۆتكەن مۇشۇ مۇئتەزىل، شىئە، خاۋارىج، راۋاپىز، ئۇنىڭدىن باشقا مانا بۇ قەدەرىيە، مۇجەسسىمە دېگەن ھەر خىل، مانا ھەر خىل نام بىلەن ۋۇجۇدقا چىققان ئاشۇنداق نېمىلەر بارتى، پىرقىلار بارتى. شۇ پىرقىلارنىڭ ئۆزى ئىسمائىلىيە، ئەھمەدىيە، نۇسەيرىيە، دۇزەيرى دېگەنىدەك، مانا مۇشۇلارنىڭكى ئۆزى شۇ ئېتىقادنىڭكى ئۆزىدە تۇرۇپ، ھەرگىز ئۇلار تۆۋە قىلىپ كەلگەن ئادەمچۇ بولمىغان. بولسىمۇ بەك ئاز بولغان. چۈنكى ئۇلار شۇ ئېتىقادنىڭ ئۆزى توغرا دەپ تۇرۇۋالىدۇ. شەيتانغا ئەگىشىپ. يحسبون أنهم يحسنون صنعا. ۋاي، بىز ياخشى ئىش قىلىۋاتتۇق. إنما نحن مصلحون. بىز بولساق ئىسلاھ قىلغان ئادەم. بۇلار دەپ خاتانى قىلىۋاتىدۇ دەپ ئولتۇرۇپ، شەيتان تازا پۈيلەپ ئۇنى، فزين لهم أعمالهم. شەيتان ئۇنىڭكى ئەمەللىرىنى تازا شۇ چىراغ، ۋاي، سىلى دېگەن ناھايىتى ئادەم، ئوبدان ئادەم، سىلىنى بەك ھۆرمەتلەيدۇ، سىلىنى دېگەنلىرى راست ئەمەسمۇ دەپ ئولتۇرۇپ، كۈشكۈرتۈپ، ئاندىن كېيىن قەلبىگە ۋەسۋەسە سېلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنى قەتئىي كەلگىلى بولمايدۇ. ھەتتاكى كېلىش شۇنداق تەسكى، ھەتتاكى قايتىپ كەلگەن ئوق ئۆزىنىڭكى نېمىسىگە، پۇقىغا. يەنى ئۆزىنىڭكى پۇق دېگەن، ئاشۇ ئوقنىڭكى ھېلىقى، ئوق يانىڭكى ئىككى تەرىپى بارغۇ، ئاشۇ ئاقالىغان ھېلىقى يەر. ئاشۇ يەرنى پۇق دەيدۇ. يەنى چىقىۋەتكەن ئوقنىڭكى ئۆزى ئاتقان ۋاقتىدا ئۇ، ئاشۇ ئوق مۇشۇ يەرگە قايتىپ كەلگەن. قايتىپ كېلەمدۇ؟ ھەرگىز قايتىپ كەلمەيدۇ ئۆزلۈكىدىن. مانا شۇنداق نېمە بۇ؟ بۇنىڭكى ئەسلى ئاشۇ ئازغۇن پىكىرنىڭكى ئۆزىدىن ھەققە قايتىپ كېلىش شۇنداق تەس بۇنىڭكى دەيدۇ. مانا كۈنىمىزدە كۆرۈۋاتىمىز. شۇنداق خاتا ئېتىقاد، خاتا كۆز قاراشتا تۇرۇپ، مانا بۇ يەردە 99% ئادەم ئۇنىڭغا قارشى تۇرۇپ، ئۇ ئادەم ئۇنى ئويلىمايدۇكى، ھە، مېنىڭكى خاتا ئوخشايدۇ دېمەيدۇ. مەن بۇنى خاتا قىپتىمەن دېمەيدۇ. شۇ پېتىم ئۆلۈپ كېتىدۇ. يالغۇز قالسىمۇ مەيلىدە ئەمدى. ئاشۇنداق. هم شر الخلق والخليقة. مانا بۇلار خەلقنىڭكى ئەڭ ئەسكىسىدۇر. ۋە ھايۋاناتلارنىڭكى ئەڭ نېمىسىدۇر؟ ئەسكىسىدۇر دەيدۇ. ئەمدى خەلق دېگەن، مانا ئىنسانلار، خەلىقەت دېگەن ھايۋانلار. يەنى جانلىقلارنىڭكى ئەڭ ئەسكىسى. نېمىشقا؟ نېمىشقا ئەسكى بولىدۇ بۇلار؟ مۇشۇ، چۈنكى بۇلار شۇ ئېتىقاد قىلىش، شۇ ئېتىقاد ئارقىلىق، شۇ بۆلۈنۈش ئارقىلىق نېمىنى قىلىدۇ؟ ھەممە پاراكەندىچىلىك تېرىيدۇ. مۇشۇنداق بىر-بىرسىنى تىللايدىغان، بىر-بىرسى ھاقارەت قىلىدىغان، بىر-بىرسى كەمسىتىدىغان، بىر يەرگە كەلگىلى ئۇنىمايدىغان. ئاندىن كېيىن ئاران تاپسا بىر-بىرسىنى ئاشۇنداق سۆكىدىغان، كەمسىتىدىغان، ئارقىدىن قورال يۈتۈپ قالسا بىر-بىرسىنى ئۆلتۈرىدىغان. بىر-بىرسى ئۇرۇشىدىغان، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى بىرلىك ۋە ئىتتىپاقلىقىنى بۇزۇش ئارقىلىق مانا كاپىرلارغا يەم بولىدىغان ئىشلارنى شۇ بۇلار قىلىدۇ. مانا بۇ نېمە بولدى ئەنە؟ خەلقنىڭ ئەڭ نېمىسى بولدى؟ ئەسكىسى بولدى. ھازىر مانا بىزنىڭكى ئىشلىرىمىزنىڭكى مانا ئالغا باسماي، مۇشۇنداق بولۇشنىڭ ئۆزى تېخى مەن مۇسۇلمان دەپ تۇرسام تېخى ئۇ پىكىرگە كەلمىگەنلىكى بولمايدۇ. ئەمما مەن مۇسۇلمان، مەن ئالىم، مەن ئەھلى ئىلمى دەۋاتقان ئادەملەرنىڭكى ئەھۋالىغا قاراپ باقساق، مانا مۇشۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەن، خوش مۇبارەكتۇر ئانداق بىر كىشىگىكى ئۆلتۈردى ئۇ كىشى ئۇلارنى. ۋە ئۇلار ئۇلارنى ئۆلتۈردى. ئۇلار ئۇ كىشىنى ئۆلتۈرگەن كىشىگە مۇبارەك بولسۇن. بۇلار ئۆلتۈرۈپ، ئاشۇ يىلتىزىنى قۇرۇتۇۋېتىش كېرەك. چۈنكى بۇ ئىسلام جەمئىيىتىنىڭ ئىچىگە، مۇسۇلمانلار جامائىتىنىڭ ئىچىگە چىققان، بىر كىشى كىرگەن نېمە، ئۇ بىر مىكروب. بۇ بىر نېمە، ۋىرۇس. بۇ مىكروب بىلەن بۇ ۋىرۇسنىڭ ئۆزى، شۇمبۇژنىڭ ئۆزىنىڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى، ئۇنى قىرقىۋاتمىساق، مانا شۇمبۇژ قانداق قىلىدۇ؟ قوغۇن بىلەن تاۋۇز ۋە مېۋە-چېۋىلەرنىڭ ئۆزىنى بۇزۇۋاتىدۇ تەمىنى. ئۇنى بولدۇرغۇلماي، ئۇنى ئۆز لايىقىدا شۇ بولغۇزۇپ قويمايدۇ. ھە، ۋىرۇس ۋە ئۇنىڭ باشقا مۇشۇ مىكروبقا قارىساق، ئادەمنى شۇ كېسەللىك بۇ ئۆلتۈرىدۇ. مانا بۇنى جەمئىيەتتىن پاكىزلاش كېرەك. پاكىزلاش ئۈچۈن بۇنى ئۆلتۈرۈش كېرەك، دەيدۇ. بۇلارنىڭكى يەنە بىر سۈپىتى يەنە قانداق قىلىدۇ؟ مانا ئەينەن چۈشىدۇ. يدعون إلى كتاب الله. ئۇلار كىشىلەرنى ئاللانىڭ كىتابىغا قىچۇرىدۇ. ۋاي، بىز قۇرئانغا يېتىدۇق، قۇرئانغا ئەگىشىمىز بىز، ھەدىس بىلەن ئىشىمىز يوق. بۇ قۇرئاننى كۆردۈڭلىمۇ؟ دەيدۇ. مانا بۇ ئىش قانداق بولغان؟ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا مانا تەھكىم دېگەن ئاش خاۋارىجلار ئاش ئوتتۇرىغا چىقىپ، شۇ ئارقىلىق قولىدا قۇرئاننى كۆتۈرۈپ ئەچىقىپ، مانا ھەممىمىز مۇشۇ قۇرئانغا كېلىمىز دەپ ئاشتاق دېگەن بۇلار. قۇرئاننى كۆتۈرۈپ ئاش ئالدىدا ئەسكەرنىڭ. دېگەندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كلمة حق يراد به باطل دېگەن. مانا ھازىرقى كۈنىمىزدىكى ئىنسانلارچۇ، ھەممىسى قوپىدۇ قۇرئانغا ئەگىشىمىز. قۇرئان يېتىدۇ بىزگە دەپ، سۈننەت بىلەن ئىشىمىز يوق، ھەدىس بىلەن ئىشىمىز يوق دەپ. مانا ھازىرقى مۇشۇ قۇرئانچىلار سۈننەتكە ئىنكار قىلىۋاتقانلارنىڭكى بىر نېمىسىچۇ، مۇئتەزىلىنىڭكى بۇ قالدۇقى بۇلار، مۇئتەزىلىنىڭكى پىكىر جەھەتتە، پۇشتىدا چۈشكەنلەر. مانا بۇ ئاللىماقاچان ۋەيران بولغان ئۇلار. بۇ پىكىرنىڭ ئۆزىنى يەنە مۇئتەزىلىدىن ئالغان، يەنە شىئەدىن ئالغان، يەنە خاۋارىج، يەنە ئەھمەدىيە، يەنە بەدمەزھەپ بولغان باشقا مەزھەپلەرنىڭ كىتابىنى ئوقۇش يا گېپىنى ئاڭلاش ئارقىلىق مانا مۇشۇنداق ئالغانچۇ كىشىلەر. بۇنىڭكى ئاساسى قۇرئاننىڭ ئايەتنى شۇنداق ئوقۇپ بەرسە، ۋاي مۇشۇ بىزگە يېتىدۇ دېسە، ھەممە ئاقىل دەپ، تۆۋەن تەبىقىدىكى ئىنسانلار ئاشۇنى چىرايلىق كۆرۈپ، ئاشۇنداق شۇ ئېزىپ كېتىدىغان ئىشى بار. مانا بۇنىڭ خۇسۇسىيىتى مۇشۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گەپ. مانا بۇنى ئىمام ئەبۇ داۋۇد ئۆزىدىكى سۈنەن ئەبۇ داۋۇدتا دەۋاتقان گەپ بۇ. بۇ بار. وليسوا منا في شيء. ما ھەدىسنىڭ ئاخىرى، يدعون إلى كتاب الله وليسوا منا بشيء. ئەمەس ئۇلار بىزدىن ھېچقانداق بىر شەيئىدىچۇ ئەمەس. يەنى بىز مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىن ئۇلار قۇرئانغا قىچىرىمىز، قۇرئانغا قىچىرىپ تۇرسىمۇ، ئۇلار بىزگە ئوخشايدىغان، يەنى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ھېچقانداق بىر ئېتىقادى، ھېچقانداق بىر مەقسەتچۇ ئەمەس، ھېچقانداق بىر نەرسىچۇ ئەمەس بۇلار دەيدۇ. يەنى بىزدەك ئۇنداق نېمە قىلمايدۇ ئۇلار. مانا ئۇنداق بىر سۆزنىچۇ قارىمايدۇ دەيدۇ ئەمدى. مانا، وليسوا منا في شيء. مانا بۇلارنىڭكى ئۆزى بىزگە نىسبەتەن ھېچقانداق بىر نەرسىنىڭكى ئىچىدىچۇ ئەمەس. يەنى بىزدەك ھەقىقىي قۇرئان ھەدىسنى ئاساس قىلىمىز دەپ ئېتىقادى، ئەخلاقى، ئۇ ئادەمنىڭ ئىبادىتى بىزدەكچۇ بولمايدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، من قاتلهم كان أولى بالله منهم. كىمكى ئۇلار بىلەن ئۇرۇشسا، بولىدۇ، بۇ كىشى ئاللاغا ئەڭ لايىق بولغان كىشى بولىدۇ ئۇلاردىن. مانا، ئۇلارنىڭ ئىچىدىن ئاللاغا ئەڭ لايىق بولغان كىشى كىم؟ ئۇلار بىلەن مۇجادىلە قىلىش. ئۇلار بىلەن ئىمكان بولسا، مانا، قورال بولسا قورال. چۈنكى ئىسلام جامائەتىنىڭكى ئۆزىنى، جەمئىيىتىنىڭ ئۆزىنى تازىلاش كېرەك. ئىمكان بولسا، مانا، ياكى بولمايدۇ، پىكرى ئارقىلىق مۇجادىلىچۇ قىلىش كېرەك. ئۇنى يۈز خاتىرە قىلماي دېيىش كېرەك. ئۇنى يانچىش كېرەك. ئۇنى ھېچقانداق ۋاقىتتا بېشىنى كۆتەرمەس ھالەتتە قىلىۋېتىش كېرەك. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەن. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇ ساھابىلەر، يا رەسۇلاللا، ما سىماھۇم؟ مانا ئۇلارنىڭكى ئالامىتى نېمە؟ دەيدۇ. ئەمما ئېتىقادىغۇ بىز بىلمەيمىز، قانداق قىلسا. بۇنىڭكى تاشقىرى ئامىلى، تاشقىرى تەرەپتىن بىلىدىغان بۇنىڭكى ئالامەتلىرى بارمۇ بەلگىسى دەپتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەت-تەھلىق، يەنى چېچىنى چۈشۈرۈش. دېدى. ئەمدى ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىسى چاچ قويىدۇ. ئەمما ئۇنىڭكى شۇ ۋاقىتنىڭكى ئۆزى چىققان خاۋارىج ۋە ئۇنىڭغا ئوخشىغان پىكىرنىڭكى كىشىلەرنىڭكى ئۆزى بېشىدىكى چاچنى چۈشۈرۈۋېتىش. مانا بۇ ئۇلارنىڭكى ئالامىتىكەن. ياكى بولمايدۇ تەھلىق دېگەن ھەلقە-ھەلقە. يەنى ھالقا-ھالقا بولۇش. يەنى ھالقا-ھالقا بولۇش ئارقىلىق، مانا توپ-توپ-توپ بولۇپ، مانا زىكىر تەسبىھ ياكى بولمىسا ئىبادەت قىلدۇق دېسىمۇ، ئاشۇنداق بىر ئىشنى قىلىدىغان، ئاشۇنداق نېمىسى بار، ئالامەتلىرىچۇ بار. مۇشۇنداق ئۆزىنىڭ خاتا پىكىرنى قىلىش ئارقىلىق ئادەمنى توپلاپ، يەنە ئۇ يەرگە كىرىپ، يەنە بۇنداق قىلىپ بۆلگۈنچىلىك قىلىپ، مانا مۇشۇنداق قىلىدىغان كىشىلەر بۇ، زاھىر ئەھۋالى مانا مۇشۇ، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەمدى بۇ ھەدىسكە قارىساق، مانا بۇ ھەدىسكە قارىساق، مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلغان بىر ھەدىس، سەھىھ ھەدىس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزى شۇ ھەتتا ئالدىقى دەرسىمۇ ھەم ئۆتۈلدى. مانا كۈنىمىزگە كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئىشتىكى مانا رەسمىي مۆجىزىدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ ئالدىن ئالا مانا خەۋەر شۇ بەرگەن. بۇ يەردە خەۋەر بېرىش قويۇشنىڭ ئۆزى شۇنداق بولسا قاراپ تۇرۇڭلار دېگەنلىك ئەمەس. ئاگاھلاندۇرغان ۋە شۇنىڭغا قارىتا تەلىماتنى بەرگەن. سىز ئۇنى قاراپ تۇرماي، ھەر بىرىڭلار شۇنىڭغا قارشى نېمە قىلىڭلار، كۈچۈڭنى چىقىرىڭلار. قاراپ تۇرماڭلار دېگەن. ھەتتا ئەگەر نېمە بولسا، مانا ھەدىسنى ئۇرۇشۇڭلار دېدى. ئۇرۇشساڭلار ئەڭ كاتتا ساۋاب بولىدۇ. ئەگەر ئۇ سىلىنى ئۆلتۈرسە، شېھىت بولىسىلەر. سىلەر ئۇلارنى ئۆلتۈرسەڭ، ئەڭ ياخشى كىشى بولىسىلەر دېگەن. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھالال بولمايدۇ مۇسۇلمان بىر ئادەمنىڭكى قېنىنى تۆكۈش، كى گۇۋاھلىق بېرىدۇ ئۇ، ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭكى ئەلچىسىدۇر دەپ، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللاھ ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ دېگەن، مانا مۇشۇنداق بىر مۇسۇلماننىڭكى قېنىنى تۆكۈش ھېچقانداق بىر ئادەمنىڭ ھەققى يوق. ھالال ئەمەس. لېكىن ئۈچ ئىشنىڭكى بىرسى قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھالال بولىدۇ. ئۇ قاۋۇ؟ زىنا قىلىش ئېھساندىن قالغاندىن كېيىن. يەنى ئۇ ئادەم ئېھسان دېگەن گەپ نېمە؟ يەنى رەسمىي توي قىلىپ ئەر-ئايال، قىز-يىگىتنىڭ ئۆزى شەرئىي بويىچە ئۇنىڭدىن كېيىن زىنا قىپتۇ. بۇنىڭكى زىناسى بەك، بۇنىڭكى جىنايىتى ئېغىر. چۈنكى ئەمدى توي قىلمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىپ قالسىغۇ، ئەمما رەجىم ئۇ چاغنىڭ ئۆزىدە دەر ئۇرىدۇ. دەر ئۇرىمىز، ئۇ يېنىك. ئەمما توي قىلىپ بولغاندىن كېيىن ئۆزى ئەر دېگەن قانداق بولىدۇ، ئايال دېگەن قانداق بولىدۇ، ئۇقۇپ بولغاندىن كېيىن يەنە ئۆزىنىڭكى نەپسىگە ئىگە بولالماي، ئۇنى ئاپىرىپ زىنا قىلىپ قالغان بولسا، بۇنىڭ جىنايىتى ئېغىر بولىدۇ. مانا بۇ ئەگەر ئىسپاتلىنىپ، ئاشۇنداق تۆت گۇۋاھچى ياكى ئۆزى ئىقرار قىلىپ، مانا ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇنى نېمە قىلىمىز؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى ئۇ ئادەمنىڭكى، مەن مۇسۇلمان دەپ تۇرسىمۇ، ئۇنىڭ قېنىنى تۆكسىڭىز، مانا قېنىنى ئاقتۇرسىڭىز، شەرىئەت ئەھكام بويىچە ئۇ چاغدا بۇ نېمە ھالال. چۈنكى بۇ ئادەمنى نېمە قىلىنىدۇ؟ ئۇ چاغدا رەجىم قىلىنىدۇ. ئىككىنچى، بىر ئادەمكى چىقتى ئۇ ئادەم، يەنى ئاللا، ئاللانىڭكى رەسۇلىغا قارشى بولۇپ چىقتى. مۇھارىب. يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قارشى ھۇجۇم قىلىپ چىقتى. يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەيدىغان ئىسلامىي ھاكىمىيەتكە نېمە قىلدى؟ قارشى چىقتى. جەمئىيەتكە چىقتى. جەمئىيەتكە قارشى چىقىپ، قۇرئان ھەدىسنىڭكى ئاساس ھاكىمىيەت ئورنى قىلغان. مانا شۇنى دەۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىگە بۇ نېمە قىلدى؟ قارشى چىقتى. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىنىدۇ؟ ئۇنى ئۆلتۈرۈلىدۇ. ئەگەر قارشى چىقىپ، شۇ ۋاقىت ئۆزىدە مۇسۇلمانلارنى ئۆلتۈرۈپ، ئاشتاق قىلمىسا، بۇنى ئۆلتۈرىمىز. ياكى بولمايدۇ، ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى دارغا ئاسىمىز. ئەۋ يۇسەللەب، يەنى دارغا ئېسىلىنىدۇ. ئەگەر ئادەم ئۆلتۈرگەن بولسا. ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى زېمىندىن پالىنىدۇ. ئەگەر ئۇ شۇ قوشۇنغا كىرىپ قېپتۇ، كىرىپ قالغاندىن كېيىن ئەمما قان تۆكۈش بىر ئادەمنىڭكى مېلىنى يا قان تۆكۈش ئىشىنى قىلماپتۇ. قىلمىغان بولسا، ئۇ چاغ ئۆزىگە بېرىدىغان جىنايەت نېمە؟ ئۇنى زېمىننىڭكى ئۆزى پالاپ، ئۆزى تۇرۇۋاتقان يەرنىڭكى ئۆزىدىن ئىككىنچى يىراق بىر يەرگە، ئادەم يوق يەرگە ئۆزى ئاپىرىپچۇ، ئۇ يەرگىچۇ قاماش. ياكى بولمايدۇ، ئۇنى نېمە قىلىش؟ ئىمام ئەزەمنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن، مانا ئۇ كىشىنىڭ ئۆزىنى تۈرمىگە سولاش. يەنى ھازىرقى دەۋردەك. ياكى مانا ئۇ ئادەمنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەم نەپسىنى ئۆلتۈرىدۇ، بىر ئادەم ئۆلتۈرىدۇ، ئاندىن كېيىن ئۇ ئادەمنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلتۈرىمىز. بۇ قۇرئاندىكى بولغان ئايەتنىڭكى نېمىسى، ئۇ مەزمۇنى ئوخشاش. ئەگەر مانا ئۇ ئادەم بىر جاننى ئۆلتۈرگەن بولسا، ئۇنىڭغا قارىتا بىر جاننى ئۆلتۈرۈپ، ئاندىن كېيىن مۇشۇ ئۈچ ئىش بار. مەن مۇشۇ ئۈچ ئىشنىڭكى بىرسىنى قىلىپ قالغان بولسا، ئاندىن كېيىن بۇ مەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېسىمۇ، ئۇ چاغدا بۇنى قەلبى تۆكۈش ھالال بولىدۇ. بۇنىڭدىن باشقا ئىش قەتئىيچۇ بولمايدۇ، دېدى ئەمدى. مانا بۇنىڭدا مەن مۇشۇ ئىسلام ھاكىمىيىتىنىڭكى، مانا ئىسلامىي دۆلەتكە قارشى چىققان ھەر قانداق بىر كىشىلەر ياكى ئاز سانلىق ياكى بىر ئوچۇم، مانا ئاشۇنداق ئەكسىل ئىنقىلابچىلار بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق جازا بېرىلىدۇ. ئىبنى ئەبى لەيلا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دەيدۇ ئەبى لەيلا. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، پەيغەمبەر مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرى شۇنداق دەپ جەزمەن ئۇلار بولغان ئىدى. مېڭىۋاتىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەنچۇ مېڭىۋاتىتى. ماڭغاندىن كېيىن ئۇلارنىڭ ئىچىدىن بىر ئادەم ئۇخلاپ قالدى. ئۇخلاپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلارنىڭكى بەزىسى ئۇ ئادەم بىلەن بولغان بىر ئاغامچىنىڭ قېشىغىچۇ باردى. ئۇ ئادەمنىڭ قېشىغا بولغان، ئۇ ئادەم ئۇخلاپ قالغاندىن كېيىن، يەنە بىر ئادەم قوپۇپ، ئۇ ئادەمنىڭ قېشىدىكى بىر ئاغامچى باركەن، ئاغامچىنىڭ قېشىغا بېرىپتۇ. شۇڭا بۇ ئادەم ئاغامچىنى ئېپتۇ. شۇڭا ئاغامچىنى ئالغاندىن كېيىن، ھېلىقى ئادەم شۇنىڭ بىلەن نېمە قىلىپ كەتتى؟ قورقۇپ كەتتى. يېنىدىكى بولغان ئاغامچى بار يا ئەمدى. ئاغامچىنى ئالغاندىن كېيىن يوغان بىر نەرسە ئوخشايدۇ، قارىغان چاغدا. ئۇنى شاققىدە ئېلىۋالغاندىن كېيىن، ئاغامچىنى ئالغاندىن كېيىن، ئۇ يەر بوغۇپ ياكى ئۇرۇپ قىلىدىغان ئىش دەپ قورقىدۇ ئادەمدە. ئانا ئۇنى بۇ نېمە قىلىپ كەتتى، ئۇ ئادەم قورقۇپ كەتتى. قورقۇپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھالال بولمايدۇ بىر مۇسۇلمان بولغان ئادەم ئۈچۈن شۇكى قورقۇتقاي ئۇ ئادەم يەنە بىر مۇسۇلماننى. مانا بىر مۇسۇلمان يەنە بىر مۇسۇلمان قورقۇتۇش، مەن مۇسۇلمانلا دېگەن بولسا، قەتئىي نېمە ئەمەس ئۇ، دۇرۇسچۇ ئەمەس. نى سۆزىدە، نى ھەرىكىتىدە، نى پائالىيىتىدە، ھېچقانداق يەردە تەھدىت قىلىپ قورقۇتۇشنىڭكى ئۆزى قەتئىي نېمە بولمايدۇ، ئىسلام دىنىمىزدا دۇرۇسچۇ بولمايدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆزىنى، مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەم، يەنە بىر دەۋاتقان مۇسۇلمان ئەر-ئايال، كىچىك-چوڭ ھەممىنى تەھدىت قىلىش ئارقىلىق قورقۇتۇپ، ئانى قىلىۋاتىمەن، مانى قىلىۋاتىمەن دېيىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىز نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا ھازىر تەھدىت ئەڭ ئېغىر جىنايەت. شۇنى بەكىتىلىدۇ، شۇڭا ئىسلام دىنى بويىچە ئاللىماقاچان دەپ بولغان. مانا ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى ئالسا ئۇ ئادەم بىر زېمىننى ئۆزىنىڭكى، شۇ نېمە بىلەن بىر ئېلىپتۇ. ئۆزىنىڭكى جىزيىسى بىلەن. ئۆزىنىڭكى شۇ بېجى بىلەن بولغان بىر زېمىننى بىر ئېلىپتۇ. يەنى زىممىينىڭكى زېمىنىنى ئېلىپتۇ. يەنى ئىسلامىي دۆلەتكەن. ئىسلامىي دۆلەتنىڭكى پۇقراسى بولۇپ بىر كاپىر ياشاپتۇ. ياشىغان بولسا ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ زىممىي بولىدۇ. ئۇ ئاندىن ئىسلامىي دۆلەتكە نېمە بېرىدۇ؟ باج بېرىدۇ. ئۇ ئادەم باج بېرىش ئارقىلىق ئۆزىنىڭكى پۇقرالىقىنى ئىپادىلەيدۇ. ئەمما مۇسۇلمان مۆمىنلار بولسا زاكات بېرىدۇ، ئۆشۈر بېرىدۇ. ئىككىسىنىڭ پەرقى شۇ. بۇ ئادەم مۇسۇلمان قوپۇپ بىر زىممىيدىن ئاشۇنداق بىر زىممىينىڭكى زېمىنىنى ئېلىۋېپتۇ، سېتىۋېپتۇ. سېتىۋالغان بولسا پەس جەزمەن مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئىستىقال، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى مېنى ياندۇرۇۋاتقان بولىدۇ ئۆزىنىڭ ھىجرىتىنى. ئۆزىنىڭكى ئاشۇ مەدىنەمدىن يا باشقا يەردىن، ئاشۇ نېمىدىن، مەككىدىن يا باشقا يەردىن قىلغان ھىجرەتنىڭكى مانا ئاشۇ ساۋابىنى بۇ ئادەم يوق قىلىۋاتقان بولىدۇ، دېدى. يەنى ئىستەقالە يەستەقىلۇ دېگەن بىر ئادەم ئېلىپ سېتىپ قالغان بولسا، ئۇنىڭدىن كېيىن يا ئىككىلىسى يا بىرسى پۇشمان قىلىپ، ھە، بولدى، بۇنى ياندۇرۇۋاتىلى بۇ بەيئىنى، دېگەن بولسا، بۇ ئىستىقالە دەيدۇ. يەنى دېمەك، ھىجرەتنىڭكى ساۋابى بۇ ئادەم نېمە قىلىۋاتىدۇ؟ يوق قىلىۋاتىدۇ. دەيدۇ ئەمدى. نېمىشقا دېسە، چۈنكى ئا ئادەمنىڭكى ئۆزى، ئەنە شۇ زېمىننىڭكى زېمىننى، خاراج زېمىننى ئالغاندىن كېيىن، ئۇ خاراج زېمىننىڭكى ئۆزى بېرىدۇ دېگەن گەپ، بۇ نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مۇسۇلمان ئەمەس، ئاۋۇ كاپىر، كاپىر بولغاندىن كېيىن ئۇ زاكات، مانا، ئۆشۈر بولمايدۇ، زاكات ئۆشۈرگە مۆمىن، مۇسۇلمان بۇ ئادەم بېرىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇ ئادەم بۇ زېمىننى ئالغاندىن كېيىن ئۇ زېمىننىڭ خاراج زېمىننىڭكى ئۆزىنى ئالغاندىن كېيىن خاراج بېرىش كېرەك. خاراج دېگەن ئۇ نېمە ئۇ؟ خارلىنىپ ئۇ يەنە زاكاتتىنمۇ جىق، ئۆشۈردىنمۇ جىق بىر نەرسە بېرىدىغان گەپ. خارلىنىدىغان گەپ. ئاندىن بولغاندىن كېيىن ھىجرەت قىلىش ئارقىلىق مەن ئۇ يەردە ھىجرەت قىلغان يەرنىڭكى ئۆزىدە مەن ئىززەت، ئابرۇي، ناھايىتى ھۆرمەتلىك نەرسە مەن تاپتىم دەپ، ئاندىن كېيىن ئۇ يەرگە بېرىپ، ئۇ يەردىكى يەنە خارلىق نەرسىنى ئۆزى ئېلىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھىجرەتنىڭ ساۋابى يوقايدۇ دەيدۇ. بىر ئادەمنىڭكى تارتقان بولسا ئۇ ئادەم كاپىرنىڭكى ئاشۇ، يەنى نېمىنىڭ كىچىكلىكىنى. يەنى كاپىرنىڭكى ئاشۇنداق ساغار، يەنى پەس بولۇش، ئاشۇ ئىشىنى ئۆزىگە تارتىپ، ئۆزىنىڭكى گەدىنىدىن، كاپىرنىڭ گەدىنىدىن تارتىپ ئالغان بولسا، كاپىرنىڭ گەدىنىدىن كاپىرلار ئىسلام دۆلەت پۇقراسى بولۇپ، ناھايىتى پەس، تۆۋەن دەرىجىدە ئىشلەيدىغان، خاراج، ئاشۇنداق باج بېرىش ئارقىلىق، مانا ئۇ ئادەم نېمە قىلىدىكەن؟ ئىشلەيدىكەن. ئىشنى ئاپىرىپ، ئۇ مۇسۇلمان، مەن ئالىمەن دەپ، بۇ گەدىنى مەن ئېلىپتۇ. يا سېتىپ ئىش قىلغان بولسا، مانا پەس جەزمەن ئۇ ئادەمنىڭكى پەس جەزمەن ئاقىنى قىلغان بولدى ئۇ ئادەم ئىسلامغا ئۆزىنىڭ دۈمبىسىنى. ئۆزىنىڭكى دۈمبىسىنى ئىسلامغا نېمە قىلغان بولدى؟ ئاقىنىچۇ قىلغان بولدى، دېدى، دەيدۇ. يەنى ئانداق بولغاندىكىن، ئەگەر ئىسلامىي دۆلەت بولۇپ قالغان بولسا ياكى مۇسۇلمان بولۇپ قالغان بولسا، مۇسۇلمان ئۆزىگە لايىق ئىززەت، ئابرۇي ۋە ھۆرمەت بىلەن ياشاش كېرەك. ئەگەر ئۆزىنىڭكى مۇشۇ ئابرۇي، ئىناۋەت، ئىسلام، مۇئمىن، ئىمانىغا لايىق بىر ئىشنى قىلالمىغان، قىلماي، مېنى كاپىر قىلىدىغان پەس، ناچار، ئەڭ ئەسكى ئىشنى قىلىپ، ئۇ ئادەم مەن قىلىمەن دەپ، ئۇ ئادەمگە نىسبەتەن شۇ باشقا شۇ ئىشلار باركەن، ياخشى ئىش. ئۇنى تاشلاپ بۇنى قىلىدىكەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئىسلام دىنىغا ئۆزىنىڭ دۈمبىسىنى قىلغان بولدىكىن، يەنى مەن دىن بىلەن كارىم يوق دەيدىغان مۇشۇنداق ئېغىر دەرىجىدىكى ئىشلارچۇ قىلغان بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ھازىرقى دۇنيادا بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن بىزنىڭكى مۇسۇلمانلىق ۋە مۇئمىنلىق ئىمانىمىز بارغا لايىق بولغان، مانا ئىنسانغا لايىق بولغان ناھايىتى بەك ئوبدان ئىشلارنىچۇ قىلىشىمىز كېرەك. كاپىرلار قىلىدىغان ئۇنداق پەس، تۆۋەن، ئۇنداق ناچار ئىشنىچۇ قىلىش دېگەندەكچۇ ئوبدانچۇ ئەمەس. چۈنكى بىز ئۇنىڭكى ئالدىدا خارلىنىپ تۇرساقچۇ بولمايدۇ. ۋە نېمىتى مەن قىلساممۇ پۇلنى جىق بېرىدىكەن، مەن ئانى قىلاي دېسە، بۇ نېمە بولىدۇ ئاندىن؟ ئىسلامنى ئۆزىنىڭ دۈمبىسىگە كەينىگە قىلغان بولىدۇ. ئىسلامنىڭ كارىمى يوق دېگەن گەپ بولىدۇ. بۇ دۇرۇسچۇ ئەمەس. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇنى ئالاھىدە دىققەت قىلىپ ئاڭلاش كېرەك، مايدىسى مەزمۇنىنى. جەرىر ئىبن، ئەمدى بۇ يەردە ئۇنداق دېگەنلىكى ئۆزىدىن، مەسىلەن، ئۇ يەر بۇ يەرگە بارغانلارنىڭ ئۆزى، مەسىلەن، ئوبۇرنى تازىلاش، يول تازىلاش، ئۇنىڭدىن باشقا ئەڭ ناچار ئىشنى قىلىش. مانا مۇشۇنداق ئىشقىچۇ مۇپتىلا بولۇپ قالغانلارچۇ بار. ئەگەر مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئەمدى ئامال بولمىسا مەيلى. ئەگەر ئامال بولۇپ قالسا، ئۇنداق ئىشنىچۇ قىلماسلىق كېرەك. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ كاپىرلار قانداق قىلىدۇ؟ بۇ مۇئمىن مۇسۇلمانكەن. بۇ دېگەن ئاشۇنداقكەن، بۇنى ئېزىپ، ئاشۇنداق خارلاپ، ئاشۇنداق بىزنىڭكى قۇل ئورنىدا ئىشىمىزنى قىلىش كېرەك دەيدۇ بۇ. ئۇ يەرگە قىچىرىپ يا بېرىپ قالسا، ئۇ يەردە ۋاي تۇرۇڭ دېيىشنىڭ ئۆزى ھەرگىز ھۆرمەتلەپ قىلغانلىق ئەمەس ئۇ. جەرىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ جەرىر، ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قوشۇننى خەسئەم قەبىلىسىگە ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن شۇ خەسئەم قەبىلىسىنىڭ ئىچىدىن بىر نەچچە ئادەملەر سەيدە قىلىش بىلەن ئۆزىنى نېمە قىلىپ قالدى؟ قۇتۇلدۇرۇپ قالدى. قۇتۇلدۇرۇپ قېلىشقا ئۇرۇندى. ياقتەسەمە، ئۆزىنى قوغداشقا. يەنى ئۇلار شۇ كەلگەندىن كېيىنلا ئۇ شۇنداق كۆرۈپ، ئۇ خەسئەم قەبىلىسى بىر نەچچە ئادەم ناماز ئوقۇۋەتتى. ۋاي، كەلسە ئۆلتۈردى يا، ئۆلتۈرگەندىن كېيىن ھەممىسى قوپۇپ ناماز ئوقۇپ، ئۇشتاق قىپتۇ بىر نەچچە ئادەملەر. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى، ئۇلارغا ئاندىن كېيىن ئۆلتۈرۈش ئىشتىھى بولۇپ كەتتى. يەنى ئاشۇنداق قىسىم ئۇنى بار ھېلىقى مۇسۇلمان ئەسكەرلەر بېرىپلا ئاشۇ بۇلار مۇشۇ بىزنى قوغدىنىش ئۈچۈن، مۇنداق ھىيلە ئىشلىتىپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ بۇلار دەپ ئاشۇ ناماز ئوقۇۋاتسىمۇ بۇنى ئۆلتۈرۈۋەتتى. ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن بۇ ئىش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەتتىكى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا مانا تۆلەمنىڭكى يېرىمىنى بېرىشكە بۇيرۇدى. مانا كىم ئاشۇنى ئۆلتۈرگەن بولسا، شۇ ئادەمنىڭكى ئاشۇ تۆلىمىنىڭكى، يەنى 50 دانە تۆگە بېرىش كېرەك دەپ بۇيرۇدى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن مالىغا قالغان جازانى دەپ بولۇپ، ئاندىن كېيىن ئۇ يەردە قالغان ئادەمگە نىسبەتەن دېدىكى، مەن بەرىدۇرمەن. مەن ئادا-جۇدادۇرمەن. ھەر قانداق بىر مۇسۇلماندىنكى تۇرىدۇ ئۇ مۇسۇلمان مۇشرىكلارنىڭ ئوتتۇرىسىدا. مانا مۇشرىكلارنىڭكى ئوتتۇرىسىدا تۇرغان ھەر قانداق بىر مۇسۇلماندىن مەن ئۇنى نېمە، ئۇنىڭدىن بىزار، ئادا-جۇدا، مېنىڭ ئىشىم يوق. مەيلى ئۇ ئۆلەمدۇ، ئۆلمەمدۇ، ئۆزى ئىختىيار قىلىپ، مانا ئاشۇ يەردە تۇرغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇنىڭدىن قېنىدىن نېمە ئۇ بىزار. يا قېنىدىن ئادا-جۇدا. ئەگەر ئاشۇنداق ئوتتۇرىدا تۇرۇپ، ئاشۇ مۇسۇلمان كاپىرلارنىڭ ئوتتۇرىدا تۇرۇپ، ئەگەر ئۇرۇش تالاش بولۇپ قېلىپ، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلۈپ كەتكەن بولسا، ۋاي، ما مۇسۇلماننى ئۆلتۈرۈۋېتىپتۇ، ما مۇسۇلمانلار دەپ، ئۇنىڭدىن قىساس ياكى تۆلەڭ دەپ ئېلىپ بېرىدىغان بىر نەرسە بولمايدۇ، مەن بۇنىڭدىن ئىگە ئەمەس دېگەن گەپ ئەمدى. بۇ ئاساس مۇشۇ يەرگە ماڭىدۇ. ئەمدى بۇ يەردە مۇشرىكلارنىڭكى ئوتتۇرىسىدا تۇرۇۋالغان دېگەن گەپ. مۇشرىكلارنىڭكى ئارىسىدا تۇرۇپتۇ. تۇرۇشنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئاشۇ يەردە چىقىپ كېتىشكە ئىمكان بار. بۇ يەردە كېتىپ كېتىشكىچۇ ئىمكان بار تۇرۇقلۇغان. مانا شۇ ئىسلامى بار، مۇسۇلمانلار بار يەرگە كېلىپ كېتىش ئىمكانى بار تۇرۇقلۇق. مانا ئاشۇنداق تۇرغان بولسا، ئاشۇنداق ئۇرۇش تالاش، ئاشۇنداق بىر ئىش بولۇپ، خاتالىق سەۋەبىدىن كاپىر دەپ ئاشۇنداق مۇسۇلمان ئۆلتۈرۈپ قويغان بولسا، بۇنىڭكى قېنى بىكار. شۇنىڭ ئۈچۈن كەتتى بۇ ھەدىس. دېگەندىكى ساھابىلەر دېدى، يا رەسۇلاللا، نېمە ئۈچۈن؟ سەن نېمە ئۈچۈن ئۇلاردىن ئادا جۇدا بولدى بۇ كىشىدىن؟ دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تتراءى ناراهما. مانا كۆرۈلمەيدۇ، بۇ مۇسۇلمان بىلەن مۇشرىكنىڭكى ئىككىسىنىڭكى ئوتىچۇ كۆرۈلمەيدۇ. يەنى ئەگەر مۇسۇلمان بىلەن مۇسۇلمان كاپىر بىر يەردە تۇرماقچى بولسا، ئىككىسىنىڭكى ئوتى بىر-بىرسى كۆرۈلمىگۈدەك، كېتىسى ئوت ياقسا، بىر-بىرسى كۆرۈلمىگۈدەك شۇنداق يىراق يەردە ئۆيچۇ بولۇشى كېرەك. مانا يىراق يەردىكى ئۆينى تۇرماي، بۇ ئارىلىشىپ تۇرۇپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن مۇشۇنداق ئۇرۇش، ئىسلامىي دۆلەتنى ئۇرۇش، ئاشۇنداق بولۇپ قېلىپ، ئۇ چاغدا ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەۋەب ئۆزىچۇ بولىدۇ. ئۇ چاغدا مەن ئەمەس، يەنى ئىسلامىي دۆلەت ئەمەس، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە بەزى ئىنسانلار خاتا چۈشىنىۋېلىش ئارقىلىق، مۇشۇنداق، ئۆزىنىڭكى ئەسلى تۇرۇۋاتقان يېرىنىڭكى ئۆزىدىن، كېتىش مەسىلىسىنىڭكى ئۆزىچۇ كېلىپ چىققان. بۇ باشقا يەردىمۇ دېيىلىدۇ. بۇ يەردە ئاشۇ كېتىش ئىمكانى تۇرۇقلۇق. يەنى ئۇ يەرنىڭكى ئۆزى كېتىش تۇرۇقلۇق ئۇرۇش دەۋرىنىڭ ئۆزى ئىكەن. ئۇرۇش دەۋرى ئىككى تەرەپ. شۇ ئۇرۇش ۋاقتىنىڭكى ئۆزىدە ئاشۇنداق تۇرۇۋالسا دېگەن گەپ. ئەمما تىنچ ئامانلىق تۇرغان بولسا، ئەمما كېتىشچۇ يوق. باشقا يەرگە، يەنى مۇسۇلمان بار يەرنىڭ ئۆزىگە ئىمكان يوق. ياكى بېسىۋالدى دەيدۇ ھازىرقىدەك. ئاشۇنداق بولغان بولسا، بۇ ئۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىمان دېگەن قەيدۇل پەتكىدۇر. تۇيۇقسىز ئۆلتۈرۈشنى نېمە قىلىدۇ؟ كىشەنلەيدۇ ئىمان، دەيدۇ. مانا تۇيۇقسىز ئۆلتۈرمەيدۇ بىر مۇئمىن، يەنە بىر ئادەمنى تۇيۇقسىز ئۆلتۈرۈپ، ئۇنداق بىر ئىشنى چۇ قىلمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئەگەر ئۇ ئادەم، بىر مۇئمىن يەنە بىر ئادەم ئۆلتۈرمەكچى بولغان بولسا، مەسىلەن، ئۇرۇش مەيدانىدا ياكى باشقا يەردە، سەن مۇئمىنمۇ، مۇسۇلمانمۇ، قانداق ئادەم دەۋېتىپ، ئاندىن كېيىن ئۇنى دەۋەت قىلىۋېتىپ دىنغا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىمىسا، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يا باج بەر دەيدىغان گەپ. ئۇنى ئۇنىمىسا، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۆلتۈرىدۇ. ئۇ مۇسۇلمان قوپۇپ، مەن مۇسۇلمان دەپ، ئاللاھۇ ئەكبەر دەپ بېرىپلا، ئاشۇ بېرىپ ھەممە ئادەم ئۆلتۈرىدىغان ئىشچۇ يوق. ئۇنداقچۇ قىلمايدۇ دەيدۇ. ئەمدى قەيت دېگەن نېمە ئىشكەن؟ مانا بۇ يەردە پەتك دېگەن نېمە؟ يېتىش. يەنى تۇيۇقسىز يېتىش ئارقىلىق بىر ئادەمنى ياكى يەنە بىر كىشىنىڭكى ئۆزىنى تۇيۇقسىز يېتىپ ئاپىرىپلا، ئاشۇ ھېچقانداق سوراپماستىنلا ئاپىرىپ، بۇنداق ئىشنى مۇئمىن، ئىمانى بار ئادەم ئۇنداقچۇ قىلمايدۇ دەيدۇ. يەنى بۇ نېمە؟ يەنە ئۇرۇش مەيدانىدىكى. ئۇرۇش مەيدانىدا ئۆزىدە ئاشۇنداق كاپىر مۇسۇلمان ئۇرۇشۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سورايدىغان گەپ. سوراپ، ھە، سەن مۇئمىنمۇ، مۇسۇلمانمۇ دەپ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ، ھازىر يەنە بۇرۇنقى دەۋرگە ئوخشاش ئۇنداق بىر ئارا-ئارىغا كىرىپ قىلىدىغان قول بىلەن ئۇرۇشۇپ، قىلىچ بىلەن، نەيزە بىلەن بۇنداق قىلغان ئۇرۇش يوق. ھازىر قانچە، ھازىر مانا يىراق بىر قانچە يۈز كىلومېتىر، 1000 كىلومېتىر يەردە يىراق يەردە تۇرۇپ بۇنداق ئۇرۇشىدۇ ئەمدى. ھازىر ئەمدى ئۇنداق ئىش بولمايدۇ ئەمدى. چۈنكى ھازىر كاپىر مۇئمىن ئىكەنلىكى ھازىر ئېنىق بىلىنىدۇ. ئەمما باستۇرۇپ كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر يەرگە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمان ياكى كاپىرلار ئارىلىشىپ ياشاپتۇ. شۇ چاغدا باستۇرۇپ كىرگەن ۋاقتىدا بىر يېزا يا بىر شەھەرنىڭ ئۆزىگە، شۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن سەن نېمە ئادەم، سېنىڭ ئىسمىڭ نېمە يا مۇسۇلمان دەپ سورىۋېتىپ، ئاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ ئەگەر ئۆلتۈرۈشكە لايىق بولغان بولسا، ئۇرۇش مەيدانى بولغاندىن كېيىن، ئەمدى ئۇرۇش تۈگەپ، ئەمدى ئەسىرگە چۈشكەندىن كېيىن ئۇ چاغ ئۆلتۈرۈشكە بولمايدۇ، ئەسىردىن تارتىپ. ئەمما ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزى دۈشمەن بولغاندىن كېيىن، دۈشمەن دەپ ھېسابلىنىپ، ئۇ چاغدا شۇ ئۆلتۈرۈلدى ئەمدى. ئالدىغا قارىماي. ئۇرۇشنىڭكى ئەسلى نېمىسى يوق، بىر تەبىئىتى بۇ ئەمدى. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ سورىۋېتىپ ئۆلتۈرۈش كېرەك دەيدۇ. جەرىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى قېچىپ كەتسە بىر قۇل، شىرككە قېچىپ كېتىپتۇ. كاپىرنىڭ يۇرتىغا قېچىپ كېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەس جەزمەن ھالال بولغان بولدى بۇ قۇلنىڭكى قېنى دەيدۇ. ئەمدى قۇلنىڭكى ئۆزى ئىسلامىي دۆلەت، ئىسلامىي پۇقرا، ئىسلامىي جەمئىيەتنىڭ ئىچىدە ياشايدۇ. ياشاپ تۇرۇپ بۇ ئادەم ئەمدى خوجىسى قېچىپ كەتسىمۇ، شۇ يەردە تۇرماي، بۇ ئادەم بېرىپلا كاپىرنىڭ يۇرتىغا قېچىپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغ نېمە بولدى ئەمدى ئۇ؟ مەن مۇسۇلمان ئەمەس، بۇ مۇسۇلمان دېگەن، ئىسلام دېگەن ناچاركەن دەپ، ئۇنى سەت كۆرۈپ، بىر قانچە يىل ئۇ يەردە تۇرۇپ، ئىسلامنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن سەت كۆرۈپ، ئۆز ئىختىيارىغا قېچىپ كەتتى. قېچىپ كەتكەندىن نېمە بولىدۇ؟ مۇرتەت ھېسابلىنىدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر ئايال بېرىتتى، تىللايتتى پەيغەمبىرىمىز، بىر يەھۇدىي ئايال. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تىللايتتى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچۇ تىللاش ئىشىنىچۇ قىلىتتى. تەقەئۇ فىھى دەيدۇ. ۋەقەئە يەقەئۇ دېگەن بولدى دېگەن گەپ، فىھى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەققىدە ۋەقە بولدى دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەققىدە يەنە تىل ئۇزارتىپ، ھەر خىل گەپلەرنى قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىتتى بۇ يەھۇدىي ئايال. شۇنىڭ بىلەن بۇ ئايالنىڭ ئۆزىنى بىر ئادەم كىگىدىن سىقىپ ئۆلتۈرۈۋەتتى. نېمە دەيسەن دەپ، ھەتتاكى كىگىدىن سىققاندىن كېيىن بۇ ئايال ئۆلدى دەيدۇ. ئۆلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالنى قېنى بىكارچى قىلدى دېدى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللاھى ئەلەيھى نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنى دېمەك، بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ياكى بولمايدۇ ئاللانى ياكى بولمايدۇ ئىسلام دىنىمىزدىكى مۇقەددەساتنىڭكى ئۆزىنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئاشۇنداق قىلغان بولسا، يا قۇرئانى كەرىمنى ئاشۇنداق ھەر خىل ئىشلار بىلەن ئېتىپتۇ، كۆيدۈرۈپتۇ، ئاشۇنداق قىلغان بولسا، ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇنى ئۆلتۈرۈپ قالغان بولسا، ئىسلام دىنىمىزدا بۇ ئادەم خاتا ئىش قىلمىغان بولىدۇ. مانا، ئۇ ئادەم سەن ئانى نېمە ئىش قىلدىڭ، مانا بىكار ئۆلتۈرۈۋېتىپسەن دەپ ئۇنى قىساس ياكى تۆلەڭنى تۆلىتىپ بېرىدىغان ئىشچۇ بولمايدۇ. بۇ ھەقچۇ ئىش. ئۇنداق بولغاندىكىن، كىمكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مۇشۇنداق ھاقارەتلەپ، كەمسىتىپ، ھازىر دۇنيا قويۇپ كەتتىغۇ، ئەگەر شۇنداق قىلغان بولسا، كاتتا ئەجىر بولىدۇ. جۇندۇب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جۇندۇب، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سېھىرنىڭكى جازاسى قىلىچ بىلەن ئۇرۇشتۇر، دېدى، دەيدۇ. ئەمدى سېھىر دېگەن نېمە؟ جادۇگەر. مۇشۇنداق جادۇگەر قىلىش ئارقىلىق، سېھىر قىلىش ئارقىلىق ئىنسانلار نېمە قىلىدىكەن؟ ئۆلتۈرىدىكەن. ئىنسانلارنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئاق-قارا قىلىپ، بىرسىنى ئومراق، يەنە بىرسىنى مۇشۇنداق ئۆچ، مۇشۇنداق قىلىپ قويىدىكەن. ئۇنىڭدىن باشقا شۇ ئارقىلىق بۇ ئادەم بۇنى ھالال ساناپ، شۇ ئارقىلىق ئۇ خەقنىڭكى مېلىنىڭكى ئۆزىنى مانا يېۋالىدىكەن. يېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسپاتلانغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىن بۇ ئادەمنى، بۇ جادۇگەرنى نېمە قىلىدۇ؟ ئۆلتۈرىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى بەزى بىر سېھىرنى قىلىدىكەن، خەقنى مۇنداق ئالداش ياكى نېمە قىلىش ئۈچۈن، ئەمما زەرەر يەتكۈزمەيدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ ھارام. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھارام. بۇنى ئۆگىنىش ۋە ئۆگىتىش نېمە ئۇ؟ ھارام. بۇ يەر قالدى. ئەمدى بۇ سېھىرنىڭكى تۈرى جىق ئەمدى. تۈرى جىق بولغاندىكىن بەزى ئادەم زەرەر يەتكۈزىدۇ، ئادەم گەپ قىلماس ياكى ئەر-ئايال ئوتتۇرىسىدا ئاجرىشىپ قالغان يا ئۆلتۈرۈۋالىدىغان، بەدىنى بىر يەر تۇتمايدىغان ئىشلار قىلىپ قويىدىغان گەپ. مانا بۇنداق بولسا بۇنى ئۆلتۈرىمىز. بۇنى ئەگەر ئىسپاتلىنىپ قالسا. ئەمما ئۇنداق قىلماپتۇ، ئەمما ئويۇن بىر شەكىلدە ئاشۇنداق قىلغان بولسا بۇنى توسىدىغان گەپ. ئۇنى جازالايدىغان گەپ. دەيدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئۇسامە بىن شەرىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇسامە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قانداق بىر كىشىكى چىقسا ئۇ كىشى، ھالىتىكى بۆلىدۇ ئۇ كىشى، مېنىڭ ئۈممىتىمنىڭكى ئوتتۇرىسىنى بۆلىمەن دەپ ئادەم چىقىپتۇ. يەنى جامائەتنى بۆلۈنۈپ، مەن بۇ جامائەتنى ئاجىزلاشتۇرۇۋاتاي. ما جامائەتنى مەن نېمە قىلىۋاتاي؟ بۇ جامائەتنىڭ ئۆزىنى ئاجىزلاشتۇرۇپ، ئىشىنى قىلمايدىغان قىلىپ قوياي. شۇ ئارقىلىق بۇ ئىسلامغا زىيان يەتكۈزەي دەپ ئاشۇنداق چىققان بولسا، ئۇ چاغدا ئۆزى دەيدۇ، نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۇنىڭ گەدىنىنى ئۇرۇڭلار دەيدۇ. ئۇ چاغدا ئۆزى سىلىنى قالاپ تۇرۇپ، ھە، سىلى ئوبدان ئىش قىلدىڭ دەپ ئۇنىڭ ئارقىدىن دىڭ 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 يۈگۈرمەي، قانداق قىلىمىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇق، ھەي، نېمە قىلىسەن سەن؟ مۇشۇنچىۋالا جامائەت تۇرسا سەن نېمە ئۈچۈن بۆلۈنۈپ چىقىسەن بۇ يەردىن؟ ئىمكان بولسا، مانا ھەدىسكە ئاساسەن ئۆلتۈرۈش كېرەك، ئۇرۇش كېرەك. ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا. ئەمما ھاكىمىيىتىمىز يوق ھازىر بۇنى قىلىش دېسەك. ھازىر كىم قىلىمىز؟ ھەر ئادەمنىڭكى ئۆزىنىڭ ئىمانى ۋە ئۆزىنىڭ ئېتىقادى ۋە ۋىجدانىغىچۇ ھاۋالە قىلىدىغان گەپ. توغرىمۇ بۇ دەپ. ئەمدى مەن ئىسلامىي جامائەت دېمەيمەن. مەن مۇسۇلمان، يەنى مەن قۇرئان ھەدىس دېمەيمەن دەيدىغان بىر چۈشەنچىدىكى ئىنسانلار بار. ھە، مەيلى ئۇغۇ مەيلى ئەمدى. مەن قۇرئان ھەدىسنى ئاساس قىلىمەن. مەن ئەھلى ئىلمى، مەن ئەھلى نېمە، ئۆلىما دەپ تۇرۇپ، ئاشۇ قىلىش ئارقىلىق بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ شۇ بىرلەشكەن، ئىتتىپاق كەلگەن، ئۇيۇشقان بىر جامائەتتىن بۆلۈنۈپ چىقىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزىگە جامائەت توپلاپ، كىشى توپلاپ، مۇشۇنداق بۆلگۈنچىلىك قىلىدۇ. مانا بۇ ھەدىسكە نېمە قىلىدۇ بۇ؟ چۈشىدۇ. بۇنى قارىتا ئۇ چاغدا چاۋاك چېلىپ قوشۇلۇپ، ئۇنىڭ ئارقىدىن يۈرۈشنىڭ ئۆزى بۇ توغرىچۇ ئەمەس. بۇ ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلماننىڭ ئۆزى بىر ئويلىنىپ بېقىشى كېرەك. بۇ بىزنىڭ گېپىمىز ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتىدۇ. ئەگەر بۇ گەپنىڭكى ئۆزى نەدە تاپىدىغاندۇ، قورسىقىدا چىقىرىۋالغان ئوخشايدۇ دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىمامى ئەبۇ داۋۇد رەھمەتۇللاھى ئەلەيھنىڭكى مانا مۇشۇ كىتابىغا قاراپ ياكى بولمايدۇ مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابقا قاراپ، مانا كىتابۇل قىساس، بابۇ قەتلى ئەھلى رىددەتى ۋە سۇئادى فىل فەساد دېگەن ئاشۇ بابنى ئېچىپ، بۇنىڭكى ئۈچىنچى بابىنىڭكى، مانا ئۈچىنچى پەسىلنىڭكى بىرىنچى ھەدىسىگە قارىساق، بۇ يەردە شۇ چىقىدۇ. شەرىك ئىبن شىھابتىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ شەرىك، بىر قېتىم مەن ئارزۇ قىلدىم، مەن شۇ ئۇچقاچقاي مەن بىر ئادەمگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نىڭكى ئەسھابلىرىدىن بولغان بىر ئادەمگە ئۇچقۇچىنى نېمە قىلدى؟ مەن ئارزۇ قىلدىمكى، مەن سورايتتىم ئۇ كىشىدىن خاۋارىجلار ھەققىدە. خاۋارىجلار ھازىر چىقىپ كەتتى، خاۋارىج شۇ چىققان ۋاقىتتا. بۇنىڭ ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتىكى، بىر ساھابىدىن بىر سوراپ باقاي دەپ ئارزۇ قىلدىم دەيدۇ ئەمدى بۇ ئادەم. دېگەندىكىن مەن ئۇچقاچتىن مەن ئەبۇ بەرزەت ئەسلەمى دېگەن بىر ساھابىگە مانا بىر بايرام كۈنىدە بىر قانچە كىشىلەرنىڭكى ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەسھابلىرىنىڭ ئىچىدە بىر قانچە كىشىلەر بىلەن بىللە تۇرۇپتىكەن. مەن بۇ ئەبۇ بۇرزە سەلەمى ئەسلەمى دېگەن ئادەم بىلەن ئۇچرىشىپ قالدىم. بايرامدا بىر، يا قۇربان بايرىمى، يا رامىزان بايرىمىدا. شۇنىڭ بىلەن دېدىم مەن ئۇ ئادەمگە، ئايا سەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىدىڭمۇ؟ خاۋارىجلارنىڭكى ھەققىدە بىر گەپ دېگەنلىكىنى سەن ئاڭلىدىڭمۇ؟ دېدىم دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئەبۇ بەرزەتىل ئەسلەمى، ھەئە، مەن ئاڭلىدىم. خاۋارىج ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلغانتى دەپ ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مېنىڭ ئىككى قۇلىقىم بىلەن، مېنى. ۋە كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئىككى كۆزۈم بىلەن كۆردۈم. بۇ راست، يالغان ئەمەس دېمەكچى. مانا نېمە دېسە، مانا ما ئىشنى كۆردۈم. كەلتۈردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا بىر مالنى نېمە قىلىندى؟ كەلتۈرۈلدى. يەنى ئولجا ئېلىپ، بىر مال كەلتۈرۈپتىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مالنىڭكى ئۆزىنى تەقسىم قىلدى. يەنى شۇ يەردە كىشىلەرگە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوڭ ۋە سول كىشىلەرگىچۇ نېمە قىلدى؟ بەردى. ياشا كەپ ھەممىسى سىرا، يەنى قاتار تۇرغاندىن كېيىن ئوڭ تەرەپتىكى ۋە سول تەرەپتىكى كىشىلەرگە بېرىپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئارقىسى كىشىگە بەرمەپتۇ. ئەمدى رەتلىگەن ۋاقىت ئۆزىدە، مانداق كىشى ما يەردە تۇرسۇن، ئۇ ما كىشى تۇرسۇن، قالغانلار ئارقاڭدا تۇرۇپ دەپ دېگەنمۇ دەيمەن ئەمدى. دېگەندىن كېيىن ئارقىدىكى كىشىلەرگە بەرمەپتۇ. ئەمدى بەرمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى نېمە ئۈچۈن بەرمىدى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يا ئۇنىڭغا لايىق ئەمەس دېدىمۇ ياكى نېمە دېدى، ئۇ چاغنىڭ ئەھۋالى نامەلۇم. شۇنىڭ بىلەن بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىسىدىن قوپۇپ دېدىكى، يا مۇھەممەد، ما ئەدەلتە فىل قىسمەتى. سەن تەقسىماتتا، مالنى تەقسىم قىلىشتا سەن ئادىل ئىش قىلمىدىڭ. خاتا ئىش قىلىپ قويدۇڭ، دېدى. قالاپ تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىگە مۇشۇ گەپنى دېدى. دېگەندىن كېيىن، مانا بۇ كىشى قانداق كىشى ئىدى دەيدۇ. بۇ كىشىنىڭكى ئۆزى، مانا بىر قارا، چىرايى قۇپقارا بىر كىشى ئىدىكى، چېچىنىڭكى ئۆزى نېمە؟ مەتئۇم. يەنى چېچىنىڭكى ئۆزى بىر يەرگە مۇشۇنداق تەم قىلىنغانكى، يەنى توم قىلىنىپ مۇشۇنداق بىر يەرگە جۇغۇۋالغان مۇشۇنداق بىر كىشى ئىكەن. مانا مۇشۇ كىشى ياكى مەتئۇمۇ شەر دېگەن، يەنى ئۇ كىشىنىڭكى ئۆزى چېچى قانداق بوپتۇ؟ يەنى ئۇ كىشىنىڭ چېچىنىڭ ھېچقانداق چېچى يوق. يەنى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، بۇ يەردە مەتمۇم، تەممە دەيدىكەن، يەنى چېچى پۈتۈنلەي يوق، پايناق باش. مۇشۇنداق بىر كىشى ئىدى دەيدۇ. ئەمما، يەنى بەك قورقۇنچ، سەت دېمەكچى. چۈنكى بىر ئادەمنىڭ چىرايىنىڭ سەت بولۇشى ئۇ ئادەمنىڭكى ئاساسەن ئاشۇ قەلبىنىڭكى سەت ئىكەنلىكى ئىپادىلەيدۇ ئەمدى. شۇ ئادەمنىڭكى ئۈستىدە باردۇر، نېمە بار؟ ئاپئاق ئىچكى كىيىم بار. ئەمما ئاپئاق ئىچكى كىيىم باركەن، كۆرۈنۈشى ياخشى. ئەمما چىرايى شۇنداق سەت، قورقۇنچلۇق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كەلدى، ناھايىتى ئاچچىقى كېلىپ كەتتى دەيدۇ. ئاچچىقى كېلىپ دېدىكى، ۋاللاھى لا تەجىدۇنە بەئدى رەجۇلەن ھۇۋە ئەئدەلۇ مىننى. قەسەم ئاللاغىكى، سىلەر مەندىن كېيىن، مەندىنمۇ ئادىلراق بىر كىشىنى تاپالمايسىلەر سىلەر. بۇ قاراپ تۇرۇپ، بۇ ئادىل قىلمىدىڭ، سەن خاتا ئىش قىلدىڭ دەۋاتىدۇ يا بۇ، دەپ ئاچچىقى كېلىپ كەتتى. ئاچچىقى كېلىپتۇ، ئاندىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. چىقىدۇ، ئاخىرقى زاماندا بىر قوم چىقىدۇكى، گوياكى ما ئادەم ئاش ئاخىرقى زامان چىقىدىغان قومنىڭ قاتارىدىن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋەھىي ئارقىلىق ئۇققان گەپ بۇنى. شۇنىڭ بىلەن ئاشۇنى ئاللا كۆرسىتىپتۇ. مانا ما ئادەم شۇ ئاخىرقى زاماندا مۇشۇنداق كىشىلەر بولۇپ چىقىدىغان بىر كىشىلەرنىڭ ئۆزىدىن شۇ دەيدۇ. ئاخىرقى زاماندا بىر كىشى چىقىدۇ. ئۇ قانداق قىلىدۇ؟ ئۇلار قۇرئان ئوقۇيدۇ. مانا مانا قۇرئان ئوقۇيدۇ مانا. ھازىر قۇرئاننى ئوقۇۋاتىدۇ دەپ شۇ ۋار ۋار چىرايلىق گەپنى قىلىپ شۇنداق ھېسسىياتلىق. شۇنىڭ بۇ قۇرئان ئۇلارنىڭكى مانا كىگىدىكىدىن ما جان تومۇردىن ما يەردىچە ئۆتۈپ كەتمەيدۇ، ئاۋۇ دېگىنىمىزدەك. قۇرئان مۇشۇ يەردە قېلىپ قالىدۇ. يا قەلبىگە ئۆتمەيدۇ، يا ئەمەلىيچە ئۇنىڭ تەسىرى يوق. ئەمەلدىن ئىپادىسى يوق. ھەم مېڭىسىمۇ ھەم ئويلىيالمايدۇ. پەقەت ئاغزىدا تۇتۇۋېلىش قابىلىيىتى ئارقىلىق ئۈن ئالغۇ، سۈن ئالغۇدەك. شۇنىڭدا ۋاتا تا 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 ئوقۇيدۇ. يا كاللىسى ئىشلىمەيدۇ، يا قەلبىگە ئۆتمەيدۇ، يا ئەمەلىيىتى يوق. يا ئاللا تائالا ئۇنىڭ ئوقۇغان قۇرئاننى قوبۇل قىلمايدۇ، چۈنكى ياخشى نىيەتتە بولمىغاندىكىن. مانا مۇشۇنداق بىر قوم چىقىدۇ. ئۇلار ئىسلام دىنىدىن، مانا ئىسلام دېدى ئەمدى. ئىسلام دېگەنى بويسۇنۇش. يەنى بويسۇنىدىغان ئىمامدىن ئۇلار چىقىپ كېتىدۇ. قانداقكى ئوقنىڭكى ئۆزى، مانا ئېتىلغان يەرسىنىڭكى يەردىن نېمە قىلىپ كەتكەندەك، قارا نېمىسىدىن چىقىۋەتكەندەك، مانا ئاشۇ ئىسلام دىن ئوقۇغان قۇرئان ئۇلارغا ھېچقانداق تەسىر قىلمايدۇ دەيدۇ. قانداقكى ئوقنىڭكى ئۆزى، ئايالىكى ئوقيانىڭكى، ئوقنىڭكى ئۆزى بىر يەرگە ئاتقان ۋاقتىمىزدا، مانا ئۇنىڭ ئىچىگە ئۆتۈپ، ئۇنداق بىر تەسىر قىلمىغاندەك، يا قان چىقسا يۇقۇپ قالىدۇ، بولمىسا ھېچقانداق ئىچىگە ئۆتمەيدۇ. شۇنىڭدەك بۇنىڭكى ئوقۇغان قۇرئانى ھېچقانداق تەسىرى يوق دەيدۇ. ئاغزىدا ۋاۋ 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 ئوقۇيدۇ، يا كاللىسى ئىشلىتىشنى ئۇقمايدۇ، يا قەلبىگە ئۆتمەيدۇ، يا ئەزالىرىدا يوق. مانا مۇشۇنداق بىر قومچە چىقىدۇ. مانا ھازىرقى مانا مۇشۇ بەتمەزھەپلەرنىڭ ئۆزى. مەن قۇرئانچى ياكى بولمايدۇ، سۈننەت ئانداقكەن، مانداقكەن دەۋاتقانلارنىڭ ئەھۋالىغا قاراپ باققىلى، ئەينەن چۈشىدۇ. ئۇلار كاللىسى ئىشلىمەيدۇ، قەلبىدە يوق، ئەمەلىيىتى قۇرئانغا ھېچقانداق يوق. بۇلارنىڭكى ئالامىتى نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ تاشقى بىر تەھلىك دېدى. يەنى چېچىنى چۈشۈرۈۋېتىش. پاينەك بولۇش. كېيىن ئۇلار ھەمىشە بولىدۇ، بۇلار مانا نېمە قىلىدۇ؟ ئاشۇ دىننىڭكى ئۆزىدىن چىقىپ كېتىپ، ئاي، ئۇنى دېسە ئۇنىماي، بۇنى دېسە ئىسلامنىڭكى مانا ھۆكمىگە ئاساسەن، مانا بۇ تائەتۇل ئىمام، يەنى ئىمامغا بويسۇنۇشتىن ئىبارەت ئىتتىپاقلىق، ئىناقلىق بولغان نەرسە داۋاملىق قارشى چىقىپ، مۇشۇ ئىشنى داۋاملىق قىلىدۇ. قەتئىي ئۇنىمايدۇ دەيدۇ. ھەتتاكى چىقىدۇ ئۇلارنىڭكى ئاخىرى، مانا بىر چىققان پېتىم مەسىھ دەججال بىلەن بىللە چىقىدۇ. قىيامەتكىچە بۇ ئىش چىقىدۇ دەيدۇ. مۆجىزە ھالدا چىقتى. بار ئەمدى. ھەر زاماندا بار ئەمدى ئۇ. قاچان سىز ئۇنىڭ بىلەن ئۇچراشساڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇ بولسا مانا خەلقنىڭكى ۋە جانلىقلارنىڭكى ئەڭ ئەسكىسى بۇ. مۇنداق خەلق بۇ، سىز دىققەت قىلىڭلار بۇلارغا. ئۇ قۇرئان ئوقۇپ، جار جار ئوقۇپ قويۇپ، ۋاي قۇرئان بىزگە يەتتى دەپ قويسا، ھاماقىل دەپ كەينى يۈگۈرۈپ، ئوبدان گەپ قىلىدىكەن، ناھايىتى ياخشى ئىكەن دەپ، ئۇنداقچۇ قىلماڭلار بولىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئاچچىق مۇشۇنداقچۇ دېگەن. مانا مۇشۇ، مانا مۇشۇلارنىڭ قاتارىدىن بۇ. بۇمۇ قۇرئان ئوقۇيدۇ بولمىسا. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىسىدا تۇرغان، بۇ ئەتراپتا تۇرغان مۇسۇلمان بولۇپ، ئاندىن كېيىن قۇرئان ئوقۇپ، رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن ئاڭلاپ، ئاشۇنداق قىلغان بىر ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەن گەپ. بۇ كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنىڭغا ئوخشاش ئادەملەر چىقىدۇ، بۇ شۇنىڭ قاتارىدىن. دىققەت قىلىڭلار. قۇرئاننى چىرايلىق ئوقۇپ بەرسە، بىسمىللا، ئەلھەمدۇلىللا دەپ، ئۇنى ھاماقىل دەپ، ئۇنداقچۇ كېتىپ قالماڭلار دەيدۇ. ئەبى غالىبتىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ، كۆردى ئەبۇ ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى. نېمە؟ ئەبى غالىبتىن رىۋايەت قىلىدۇ. رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ. ئىمام تۇرمىزى شۇنداق دەپتۇ. كۆردى ئەبۇ ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر مۇنچە باشلاردىكى تىكلەنگۈچى ئىدى. مانا دىمەشقنىڭكى نېمىسىگە؟ دەرىجىسىگە. مانا دىمەشقنىڭكى يوللىرىغا. يەنى پەلەمپەيلىك يوللىرىغا دىمەشقنىڭكى ئاشۇ پەلەمپەيلىك يوللىرىغا بىر مۇنچە ئېسىپ قويغان، تىكلەپ قويغان باشنى كۆرۈپتۇ. باشنى كۆرۈپ، دېدى ئەبۇ ئۇمامە. ھەممىسى بېشى، بەدىنى يوق. بېشىنى ئاشۇ دەرج دېگەن مۇشۇ ھېلىقى پەلەمپەيلىك يوللار دېگەن گەپ، پەلەمپەيلىك يوللار ئوخشايدۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە. شۇ پەلەمپەي يولغا ھەممىنىڭ بېشىنى بىر مۇنچە باشلارنى ئېسىپ ئاشۇ قىلىپ قويۇپتۇ-دە ئەمدى. شۇ چاغدىكى ھاكىمىيەت. شۇنىڭ بىلەن ئەبۇ ئۇمامە دېدىكى، كىلابۇن نار. مانا بۇ باشلار دوزاخنىڭ ئىتلىرى بۇلار. شەررۇ قەتلا تەھتە ئەدىمى سەما. مانا بۇلار ئۆلتۈرۈلگەن كىشىلەرنىڭ ئەڭ ئەسكىسى بۇلار. كى بۇلار مانا ئاسماننىڭكى قاتلىمىنىڭكى، ئاسماننىڭكى ھېلىقى ئەدىم، ئاسماننىڭكى ھېلىقى چەمىنىڭكى تەھتىدىچۇ ئىدى. يەنى ئاسماننىڭكى تەھتىدە بولغان، يەر شارىنىڭكى ئۈستىدىكى مەخلۇقاتنىڭكى ئىچىدىكى ئەڭ ئەسكىسى بۇلار. مانا خەيرۇ قەتلا مەن قەتەلۇھۇ. مەن ئۆلتۈرۈلگەن كىشىنىڭ ئەڭ ياخشىسى بىر كىشىكى، ئۇ كىشى، مەن ئۇلار ئۇنى ئۆلتۈردى. مەن ئۆلتۈرۈلگەن كىشى بولغان بولسا، مەن بار بېشىنى ئېسىپ قويغان كىشىلەر ئۆلتۈرگەن كىشى ئەڭ ياخشى كىشى بولدى، شېھىت ئۇ. دەپ، مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا ئەبۇ ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا بولۇپ قالغان بولسا، ئەلى رەزىياللاھۇ تائالا زامانى، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولغان گەپ. دىمەشقنىڭكى يوللىرى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەلى رەزىياللاھۇ تائالا دىمەشققە تېخى بارمىغان، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالانىڭ زامانىدا ئوخشايدۇ. ياكى بولمايدۇ، ئۇنىڭدىن كېيىنكى يەزىد ياكى بولمايدۇ باشقا بىر نېمىنىڭ زامانىدا ئىكەن. شۇڭا بۇ ئىشنى كۆرۈپتۇ. بۇلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خاۋارىجلار ئاشۇنداق ھاكىمىيەتكە قارشى چىققان خاۋارىجنىڭ ئۆزىنى تۇتۇپ بېشىنى كېسىپ ئاشۇ ئېسىپ قويۇپتىكەن. مەن مۇشۇ ئەڭ ياخشى دەپ ئۆلتۈرگەندىن كېيىن مۇشۇ گەپنى دەپتىكەن. خاۋارىجگە مۇشتاق بولىدۇ، خاۋارىج دەپ. مۇشتاق قىلىش كېرەك، بۇ توغرا دەپ. ئاندىن كېيىن ئوقۇدى ئەبۇ ئۇمامە، يەۋمە تەبيەددۇ ۋۇجۇھۇن ۋە تەسۋەددۇ ۋۇجۇھ دېگەن ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى. ئوقۇپ ئەمدى قىيامەتتە مەن ئاق يۈز ۋە قارا يۈز دېگەن گەپ، قارا يۈز نېمە شۇ دېمەكچى ئەمدى. دېيىلدى ئەبۇ ئۇمامەگە، سەن ئاڭلىدىڭمۇ سەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن؟ سەن ئاشۇ دېگەن، ئاشۇ ئۆلتۈرگەن خاۋارىجلارنى ئەڭ ئەسكىسى، ئەڭ ناچىرى، مەن دوزاخنىڭ ئىتلىرىنىڭكى، دوزاخنىڭ ئىتلىرى دېگەن گەپ سەن ئاڭلىدىڭمۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى ئەبۇ ئۇمامە. ئەگەر ئاڭلىمىسام مەن بۇ گەپنى، مەگەر بىر قاتا يا ئىككى قاتا، ئۈچ قاتا. مەن ئاڭلىمىدىم، مەن پەقەت بىر يا ئىككى يا ئۈچ. ناھايىتى جىق ئاڭلىدىم. ھەتتاكى مانا سانىدى ئەبۇ ئۇمامە يەتتە قاتانى. يەتتە قاتانى. يەنى يەتتە قاتانى مەن پەقەت يا ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە، يەتتە قاتا ئاڭلىدىم. ئەگەر ئاشتا ئاڭلاپ قالغان بولسام، مەن سىلىگە بۇنى مەن نېمە قىلىپ بەرمەيتتىم؟ مەن ھېدىس قىلىپ سۆزلەپ بەرمەيتتىم. بۇنى بىر ئەمەس، ئىككى ئەمەس، بەش ئەمەس، يەتتە ئەمەس، ئۇنىڭدىن جىق، شۇنداق جىق ئاڭلاپ كەتتىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇنداق دېگەنلىكىنى. شۇڭا مەن بۇ گەپنى سىلىگە مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپ نېمە قىلىۋاتىمەن بۇنى؟ دېۋاتىمەن دېدى. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھاكىمىيەت ئەمدى خاۋارىج دەپ ئاشۇنى ئۆلتۈرگەندىن كېيىن بۇ يەردە ئىختىلاپ بولىدۇ. بۇ ھاكىمىيەت زۇلۇم قىلدى ئۇلارغا، ۋاي قاراپ مۇسۇلمان تۇرسا، بولۇپمۇ مەن مۇسۇلمان دەپ چىقىۋاتسا، قۇرئاننى كۆتۈرۈپ مۇشۇنداق قىلىۋاتسا، بۇ ئۆلتۈرگەن قانداق دېگەندىن كېيىن، بۇ يەردە بىردىنبىر ھەل قىلىدىغان ئىش كىم؟ كىم ھەل قىلىدۇ؟ شۇ چاغنىڭ ئۆزىدە ھايات بولغان ساھابە. ساھابە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەنلىكىنى بىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنى سورىغاندىكىن، بۇ ئادەممۇ ئاشۇ گەپنى شۇ دەپ بەرگەن. بۇ خاۋارىجلار، خاۋارىج ئىسلام ھاكىمىيەتكە، ئىتتىپاقلىق، بىرلىككە قارشى چىققان ئادەمنىڭكى جازاسى نېمە قىلىش؟ مۇشۇنداق ئۆلتۈرۈش. يەنى ئۆلۈپ بولغاندىن كېيىنمۇ يەنە ئۆلتۈرۈلگەن ئادەم ئەڭ ناچىرى ئىت ئورنىدا بولىدىغان كىشىلەر بۇلار دېگەن. پەيغەمبەر مۇشۇنداق دەپتىكەن. ئانداق بولغاندىكىن بىرلىك، ئىتتىپاقلىق، ئىناقلىقنىڭكى ئۆزىنى بۆلىدىغان ھەر قانداق بىر بۆلگۈنچى ئۇنسۇر، مەن بۆلگۈنچى ئۇنسۇر ھەم ئەبلەخ دەيلى. بۇ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلامىي ئۈممەتكە، مانا شۇنىڭدەك بىزنىڭكى ئۇيغۇر ئىسلامىي جامائەتكە ھېچقانداق پايدىسى يوق. بۇنى ئېنىق بىلىپ قويۇش كېرەك. ھەرقانچە بەلى ئۇ بىر نەرسە بولۇپ كەتسۇن، شۇنداق چىرايلىق بولۇپ كەتسۇن، ئۇ پايدىسى يوق ئۇنىڭ. ئەگەر خىزمەت قىلغۇسى كېلىپ كەتسە، شۇ جامائەتنىڭ ئىچىگە كەلسۇن. جامائەت بىلەن بىرلىكتە، بىرلىك بىلەن بىرلىكتە جامائەتلەشكەن، ئۇيۇشقان، مانا ھەقنىڭ ئۈستىدە پۈتۈن ئۇيغۇر خەلقى ئېتىراپ قىلغان شۇ جامائەتنىڭ ئىچىدە بولسۇن. ئاندىن بۇ شۇ ئىش، ئىش بولىدۇ. بولمىسىچۇ، پالاكەت. بىز پالاكەت كۆرۈۋاتىمىز، ھازىر بولۇۋاتقان ئىش شۇ ئەمدى. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇنداق خاۋارىج ئېتىقادىدىن، بۆلگۈنچىلىك، مۇشۇنداق تەپرىقىچىلىك ۋە ئۇ جامائەتكە قارشى چىقىدىغان بۇنداق بىر ئوچۇم كىشىلەرنىڭكى بولۇپ قېلىشىدىن ئاللا تائالا ساقلىسۇن. ھەممىمىزنى ئاللا تائالا قۇرئان، ھەدىس بويىچە ئەمەل قىلغان ھەقىقىي تەقۋا، مانا مۇسۇلمان كىشىلەردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.